أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب ما ند من البهائم فهو بمنزلة الوحش. مانا بۇ بىر نېمىسىنىڭ بابىدۇركى، مانا قېچىپ كەتتى ئۇ نەرسە. ئۇ قېچىپ كەتكەن نەرسىدىن نېمە ئىدى؟ باھائىمدىن ئىدى. يەنى چارپاي ھايۋانلاردىن قېچىپ كەتكەن نەرسىنىڭكى، يەنى ھايۋاننىڭكى ھۆكمىنى بايان قىلىشتىكى بابىدۇر. ئەمدى بۇ چارپايدىن قېچىپ كەتكەن، ئۈركۈپ مۇشۇنداق قېچىپ كەتكەن ھايۋان بولغان بولسا، بۇ ۋەھشىي ھايۋاننىڭكى ئورنىدىچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. يەنى باھائىم. باھائىم دېگەن بەھىمەتۇننىڭكى نېمىسى ئۇ؟ جەمئىسى. بەھىمەتۇن دېگەن ئەسلىدە چارپاي، يەنى تۆت پۇتلۇق ھايۋاننىڭكى ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ بەھىمە، بەھىمەتۇنچۇ دەيدۇ. بەھىمەتۇن دېگەندىن كېيىن، بۇ بەھىمەتۇن پۈتۈن مۇشۇ چارپاينىڭكى، يەنى ماڭىدىغان، ئۆمىلەپ ماڭىدىغان ھايۋاننىڭكى ئۆزىنى بەھىمەتۇنچۇ دەيدۇ ئەمدى. ئەمدى ھايۋان دېگەن گەپنىڭ ئۆزى بۇ جانلىق، يەنى جانلىق ھايۋانكى، يەنى تىرىك ھەر قانداق نەرسىكى، مەيلى دېڭىز بولسۇن، قۇرۇق بولسۇن ياكى ھاۋادا ئۇچىدىغان نەرسە بولسۇن، ھەممە نەرسە ياكى يەرنىڭكى تەھتىدە بولسۇن، ئىشقىلىپ جانلىق بولغان نەرسىنىڭكى رەھنىكى ھەممىسىنى مانا ھايۋان دەپ نېمە قىلىدۇ؟ ئەرەبچە تىلدا بۇنى ئاتىلىدۇ. ئەمدى بىزنىڭ ئۇيغۇر تىلىدا ھايۋان دەپ ئەمدى ئۆرپ-ئادەتتە باشقا بىر، ئۇنىڭدىن خاسراق بىر مەنىنى نېمە قىلىدىغان گەپ، قوللىنىدىغان گەپ. ئەمدى ئەنئام. ئەنئام دەپ كەلسە، پەقەت ئەرەبلەرنىڭ ئىشلىتىۋاتقان نەرسە-كېرەكنىڭ ئۆزى شۇ تۆگە، كالا، قوي. مانا مۇشۇ نەرسە-كېرەكنىڭكى ئۆزىنى ئەنئام دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن، مۇشۇ چارپاينىڭكى ئۆزىدىن قېچىپ كەتكەن مۇشۇنداق بىر ھايۋان بولغان بولسا، ئادەم تۇتۇپ قويالماي. ئۇ چاغىمىزدا بۇنى ئەمدى قانداق قىلىش كېرەك دېسە، بۇنى ئەمدى ۋەھشىي ھايۋانغا ئوخشاش، ئۇنىڭغا نېمە قىلىمىز؟ ئۇنىڭكى ئورنىدا بولۇپ، ئۇنداقچۇ ھۆكۈمچۇ قىلىمىز. يەنى ياۋايى ھايۋان. ياۋايى ھايۋاننىڭكى ئۆزىنى، يەنى ئوۋ ھايۋانلىرىغا ئوخشايدۇ. ئوۋ ھايۋانلىرىنىڭ ئۆزىنى قانداق قىلىمىز؟ ئۇنى ئوقيا بىلەن ياكى يىراقتىن ئېتىپ ياكى ئىش بىلەن مۇشۇنداق ئۆگەتكەن ئىش بىلەن تۇتۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىسمىللا، ئاللاھۇ ئەكبەر دەپ ئېتىپ ئاشۇنداق قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولاتتى؟ ھالال بولاتتى. ئانداق بولغاندىكىن بۇ ھايۋاننىڭ ئۆزىمۇ شۇنداقچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. مەسىلەن، تۆگە قاچىپ كېتىپتۇ ياكى قوچقار قاچىپ كېتىپتۇ ياكى كالا قاچىپ كەتكەن بولسا، ئۇنى تۇتۇپ بەرمىگەن بولسا، ئۇ چاغىمىزدا بۇنى يىراقتىن ئېتىپ، ئاندىن كېيىن ئوقيا بىلەن، ئوق بىلەن ياكى بولمايدۇ، ئاشۇنداق ئىت بىلەن ياكى بولمايدۇ، بىسۋا نەرسە-كېرەكلەرنىڭكى ئۆزى بىلەن ئاشۇنداق تۇتۇپ، يىراقتىن قان چىقىرىپ، ئاشۇنداق ئېتىپ ئۆلتۈرسە، ئۇ چاغىمىزدا نېمە بولىدۇ بۇ؟ دۇرۇس بولىدۇ دەيدۇ ئەمدى. دۇرۇس قىلدى بۇ ئىشنى. مانا ئىبن مەسئۇد، ئابدۇللا ئىبن مەسئۇد رازىياللاھۇ تائالا ئەنھۇ بۇنى نېمە قىلدى؟ ئۇ دۇرۇسچۇ قىلدى دەيدۇ ئەمدى. ئۇ نېمە قىلدى؟ ئۇنى دۇرۇسچۇ قىلدى. ئەمدى بۇ قانداق دۇرۇس قىلدى دېسە، مانا ئابدۇللا بىر ئادەمنىڭ ئۆزى بىر ئادەم، بىر مەھەللىدىن بولغان بىر ئادەمنىڭ ئۆزى توي قىپتىكەن. بۇ ئادەم بىر تۆگىنى ئۇ ئادەم سېتىۋەپتىكەن، توي قىلدىم دەپ. شۇنىڭ بىلەن بۇ تۆگىنىڭ ئۆزى قاچىپ كېتىپتۇ. قاچىپ كەتكەندىن كېيىن ئاندىن كېيىن بۇنى تۇتىمەن دەپ، ئۇ تۇتۇپ ئاللانىڭ ئىسمىنى زىكىر قىلىپ، شۇنىڭ بىلەن بۇنى ئۆلتۈرۈپتىكەن. ئۆلتۈرگەن ۋاقتىمىزدا بۇ ئابدۇللا مەسئۇد رازىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا بۇنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ دۇرۇس، يېسەڭ بولىدۇ دەپ مۇشۇنداقچۇ پەتىۋا بېرىپتىكەن. شۇ دۇرۇس قىلدى دېگەن گەپنىڭ ئۆزىچۇ شۇ. ۋە دېدى ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇما، ئانداق بىر نېمەسىكى ئاجىز قىلدى ئۇ نەرسە سېنى باھائىمدىن. يەنى چارپاي ھايۋانلاردىن سېنى ئاجىز قىلىپ كۈچۈڭ يەتمەس ھالگە ئەكىپ قويۇپتۇ. يەنى قاچىپ كېتىپتۇ. ئۇ نەرسە سېنىڭكى ئانداق بىر نېمەسىدىكى سېنىڭ قولۇڭدا ئىدى. يەنى سېنىڭكى ئىلكىڭدە، قولۇڭدا يېتىلەپ تۇرىدىكەنسەن، ئەمما بۇنى باشقۇرىمەن دېسەڭ، ئۇنى ئۇنىماي، قېچىپ ئاشۇنداق سېنىڭكى قۇرۇڭدا يەتمەيدىغان يەرگە ئاشۇنداقچۇ قېچىپ كېتىپتۇ. قېچىپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئوۋ ھايۋانلىرىغا ئوخشايدۇ. يەنى ئوۋ ھايۋانلىرىغا ئوخشاش ئۇنىڭغا ھۆكۈم قىلىپ، ئوۋ ھايۋانلىرىمىزنى قانداق ئۆلتۈرگەن بولساق، ئۇنى شۇنداق ئۆلتۈرسەكچۇ ھالالچۇ بولىدۇ. يەنى ئوقيا ئېتىپ، ئۇندىن باشقا يا ئۆگىتىلگەن ئىشنى يوللاپ ياكى بولمايدۇ، بېسىق بىر نەرسە كېرەكنىكى ئۆزىنىڭ ئۇ چاغنىڭ ئۇنى تۇتۇپ ئاشۇنداق ئېتىپ ئاشۇنداق يىراقتىن ئاشۇنداق قان چىقىرىپ ئاشۇنداق ئۆلتۈرسەك نېمە ئۇ؟ دۇرۇس. بۇمۇچۇ شۇنداق بولىدۇ دەيدۇ. ۋە ئەمدى بىر تۆگىدىكى چۈشۈپ كەتتى ئۇ تۆگە. قۇدۇق چۈشۈپ كېتىپتۇ. مانا بۇمۇ، بۇ ئىشنىڭكى ئۆزى ئەمدى ئەرەب يېرىم ئارىلىدا ئەمدى تۆگىچى بولغان، تۆگىلەر ئۇلارنىڭكى باقىدىغان مېلىنىڭكى ئۆزى تۆگە بولغاندىن كېيىن، ئۇلارنىڭكى سۇغۇرغان ياز كۆپىنچە قۇدۇق بولىدۇ. قۇدۇقنىڭكى ئىچىگە مۇشۇنداق تۆگە چۈشۈپ كەتكەن بولسا، ئۇ بىر جايدىكى سەن ئۇنىڭغا كۈچۈڭ يېتىدىكەن. يەنى نېمە قىلىدىكەن؟ چۈشۈپ كەتكەندىن كېيىن سەن كۈچۈڭ يېتىپ، ئۇنى چۈشۈپ مۇنداق قىلالىكەنسەن، ئۇ چاغدا دەرھال نېمە قىلغىن ئۇنى؟ بوغۇزلا دەيدۇ. ئەمدى يىراقتىن ئېگىزى قۇدۇق چۈشۈپ كەتكەندىن كېيىن، ئۇ تۆگىنىڭ ئۆزى بىر مەزگىلدىن كېيىن يا سۇنىڭ نېمىسىدە شۇ ئۆلىدۇ. سەن ئۇنداق بولغاندىن كېيىن شۇنىڭ ئۆلۈشنىڭ ئالدىدا كۈچۈڭ يېتىپ، دەرھال چۈشۈپ، پىچاقنى ئېلىپ، ئاشۇنداق نېمە قىلغان بولساڭ، يا بىر نەرسە ئېتىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ ئۇ؟ قان چىقىرىپ، ئاشۇنداق ئۆلتۈرگەن بولساڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھالالچۇ بولىدۇ، بىسمىللا، ئاللاھۇ ئەكبەر دەپچۇ دەيدۇ ئەمدى. ۋە كۆردى بۇ ئىشنى ئەلى ئىبنى ئەبى تالىپ رازىياللاھۇ تائالا ئەنھۇ دۇرۇسچۇ كۆردى. شۇنىڭدەك ئىبن ئۆمەر ۋە ئايشە رازىياللاھۇ تائالا ئەنھۇملار مانا مۇشۇنداق قىلسا نېمە دۇرۇس. يەنى تۆگىدەك بىر نەرسە كېرەكنى ئۆزى تۆگە، ئاشۇنداق قۇدۇق چۈشۈپ كېتىپتۇ. ئاشۇنداق ئۇ نېمە، ئۆي ھايۋانلىرىنىڭ ئۆزى بۇ ئادەمنىڭكى شۇنداق قىسمى ئۇنىماي، كۈچ يەتمەي قېچىپ ئاشۇنداق ھېچ تۇتۇپ قالماپتۇ. تۇتۇپ قالمىغان بولسا ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى مانا ئوقنى ئېتىش ياكى بىر ئىشنى قىلىش ئارقىلىق يا بىستەك بىر نەرسە كېرەكنى ئېتىش ئارقىلىق بىسمىللا، ئاللاھۇ ئەكبەر دەپ ئاشۇ يىراق يەردە ئېتىپ ئاشۇ قان چىقىرىپ ئاشۇنداق ئۆلتۈرسە، نەگە تەگسە، ئۇ چاغنىڭ بۇ نېمە بولىدۇ؟ ئۇ ھالالچۇ بولىدۇ. دېگەن گەپنىڭ ئۆزىنى مانا مۇشۇ ساھابىلەرنىڭ ئۆزى نېمە قىلدى بۇنى؟ دۇرۇس دەپچۇ قارىدى دەيدۇ ئەمدى. رافى ئىبنى خەدىج رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى رافى، دېدىم مەن، يا رەسۇلۇللا، جەزمەن بىز دۈشمەنگە ئەتە ئۇچقۇچىمىز. ئەتە بىز ئەمدى بۇ يەردە يولغا ماڭدۇق، بىز ئەمدى بۇ يەرگە كەلدۇق. ھازىر ئەتە جەزمەن ئۇلار سەپ تۇرۇپ دۈشمەندىن ئۇچقۇچىمىز، ئۇرۇشۇپ قالىمىز. لېكىن بىزدە پىچاق يوق ئەمەسمۇ؟ ئەمدى ئۇنى ئۆلتۈرۈپ مۇشۇنداق قىلدى دېسەك، مۇشۇنداق نېمە يوق؟ پىچاقچۇ يوق. قانداق قىلىمىز؟ دەيدۇ ئەمدى. ئەمدى بىز ئەتە دۈشمەن بىلەن ئۇچقۇچىمىز، بىز بىلەن بىللە بىر ھايۋاننى يا تۆگە بىر نەرسە كېرەكنى ئۆلتۈرىدىغان پىچاق يوق. شۇ ئۇرۇش جەريانىنىڭ ئۆزىدە ئاشۇنداق تۆگىلەر يا ئاتلارنىڭ ئۆزى ئاشۇنداق بىر ئىش بولۇپ، ئاشۇنداق نېمە قىلىپ قالىدۇ. ئۇ چاغدا ئۆلتۈرسەك پىچاق يوق ياكى يەي دېسەك گۆشنىڭ ئۆزىنى ئۆلتۈرۈپ پىچىقىمىز يوق، قانداق قىلىمىز؟ دەپ شۇنداق دەپتۇ. دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدى. ئىئجىل ما ئەنھەرەد دەمە ۋە زۇكىرەسمۇللاھى فەكۇل دەپتۇ. مانا ئاشۇنداق جىددىي بىر ئاشۇنداق بىر ئىش بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا پىچاق يوق، ئۇنى ئۆلتۈرىمەن ياكى نېمە قىلىمەن دەپ، مۇنداق بوغۇزلاپ نېمە قىلىمەن دەپ ئاشۇنداق بولمىغان بولسا، بۇ ئەمدى قارىغان چاغنىڭ ئۆزىدە شۇ ئۇرۇش مەيدانىنىڭ ئۆزىدە يا ئات ياكى تۆگە بولغان بولسا، ئۇنىڭغا بىر نەرسە تېگىپ، ئاشۇنداق قالمىسا ئۆلەي دېگەن بولسا، ئۇ چاغدا بۇ قانداق قىلىمىز، پىچىقىمىز يوق دېگەن ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ گەپنى دېگەن چېغى. ياكى بولمايدۇ، ئۇرۇش قىلىشتىكى ئالدىدا ئەمدى گۆش يەپ كۈچلىنىپ بۇنداق نېمە قىلدى دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئۆلتۈرىدىغان بىر نەرسە يوق پىچىقىمىز. ئۇ چاغ قانداق قىلىمىز؟ ئەتە دۈشمەن بىلەن ئۇرۇشۇپ كۈچلۈك بولمىساق بولمايدۇ دېگەن گەپنى نېمە قىلدى؟ ئۇقتۇردى. ئۇقتۇرغاندىن كېيىن پەيغەمبەر شۇنداق دەپتۇ. ئىئجىل، شۇ چاغنىڭ ئۆزىدە سەن ئالدىرا. ئانداق بىر نېمەسىگىكى مانا تۆكىدۇ ئۇ نەرسە قاننى. قاننى تۆكىدىغان نەرسىگە نېمە قىل؟ ئالدىرا. يەنى قانداق پىچاق بولمىغان بولسا، پىچاقتىن باشقا قان تۆكىدىغان نەرسە كېرەكنى ئالدىراپ بېرىپلا ۋە ئاللانىڭكى ئىسمىنى زىكىر قىلىدىغان ئاشۇنداق نەرسىگە نېمە قىلغىن؟ مانا ئالدىرغىن. يەنى بىسمىللا، ئاللاھۇ ئەكبەر دەپ، ئاشۇ پىچاق بولمىسىمۇ ئۇنىڭكى غەيرىي بولغان، مانا ئۇ بېسىق نەرسە بولغان بولسا، قان چىقىرىدىغان نەرسە بولغان بولسا، ئۇنى ئالدىراپلا، ئاشۇنداق قىل، ئۇنىڭدىن كېيىن نېمە قىلغىن؟ ئۇنى يە. ئۇ چاغدا نېمە بولىدۇ؟ ئۇ ھالالچۇ بولىدۇ. ئەمدى ئەۋ ئەرىن. ئەمدى ئەرىن دېگەن گەپ، بۇ بىر قانچە مەنىسى بولۇپ، بۇ ئاساسەن ئەرانە يۇرىنى ئىرانەتەن دېگەن مەنىدىچۇ كېلىدۇ. بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى ئەرانە دېگەن گەپنىڭ ئۆزى ئەھلەكە يۇھلىكى ئىھلاكە، يەنى ھالاك قىلدى دېگەن نېمىدە مەنىدە. ياكى بولماي دېسەم، ئۇ نېمە قىلغىن؟ مانا ھالاك قىلىپ يوق قىل مېلىڭنىڭ ئۆزىنى، ئاشۇ نېمە، تۆگە ياكى ئاتنىڭ ئۆزىنى ھالاك قىلىپ ئۇنى ئۆلتۈر. ئانداق بىر نەرسە بىلەنكى، بىما، ما مەھزۇپ بۇ يەردە. ئانداق بىر نەرسە بىلەنكى ئۇ نېمە قىلىدۇ؟ ئۇ تۆكىدۇ قاننى. قاننى تۆككەن نەرسە بىلەن نېمە قىلغىن؟ سەن ئۇ نەرسە ئۆلتۈر ۋە ئۆلتۈر ۋە ئاللانى زىكىر قىلغان نەرسە بىلەن نېمە قىلغىن؟ ئۇنى ئۆلتۈرگىن. شۇنىڭ بىلەن ئۇنىڭدىكى نېمە قىلغىن؟ ئۇنى يېگىن. دېگەن نېمە ئۇ؟ گەپچۇ بولىدۇ. مانا مۇشتاقچۇ قىل دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشتاقچۇ دېدى. ئۇ نەرسە مانا ئادەمنىكى يا نېمە بولمىسۇن، مانا چىش بولمىسۇن ۋە تىرماقچۇ بولمىسۇن دېدى، ھېلىقى ئۆلتۈرگەن نەرسە. ئەمدى جەزمەن مەن سۆزلەپ بېرىمەن. بۇ نېمە ئۈچۈن بۇ ئىككىسى بولمايدۇ دېگەندە، ئەمما چىشقا كەلسەك، ئۇ بىر ئۇسقان. ئۇسقان دېگەن گەپنىڭ ئۆزى ئادەتتە بىر ھايۋاننى ئۆلتۈرىدىغان نەرسىچۇ ئەمەس. شۇنىڭدەك، ئەمما تىرماققا كەلسەك، بۇ تىرماقنىڭ ئۆزى ھەبىستانلىقنىڭ نېمىسى ئۇ؟ پىچىقى. ھەبىستانلىق قارا تەنلىكنىڭ ئۆزى شۇ ۋاقىت ئۆزىدە ھايۋانلارنى ئۆلتۈرسە، ئاشۇ تىرماقتا تاتىلاپ، ئاشۇنداق قىيناپ، ناھايىتى ئاۋارە قىلىپ ئاشۇنداقچۇ ئۆلتۈرىدىكەن. بىز ئۇنداقچۇ ئۆلتۈرمەيمىز. قىينىساقچۇ بولمايدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭ بىلەنچۇ ئۆلتۈرۈشچۇ بولمايدۇ. بىز ھايۋاننى ئۆلتۈرگەن ۋاقىتتا راھەت، ئۇنى ئىتتىك راھەت ئالىدىغان، قىينىمايدىغان، ئاشۇنداق يەڭگىل ئۇسۇلدا نېمە قىلىمىز، ئۇنى ئۆلتۈرىمىز. بۇ ئۇچۇ بولمايدۇ، دەپ پەيغەمبىرىمىز مۇشۇنداق دېدى. شۇنىڭ بىلەن ئەمدى، شۇنىڭ بىلەن بىز يەتتۇق بىز. تۆگە ۋە قوينىڭكى مانا نېمىسىگە بىر نەھب، يەنى ئەكەلگەن، مۇسادىرە قىلىپ، يەنى غەنىيمەت ئېلىپ ئالغان مالغىچۇ يەتتۇق. يەنى ئۇرۇشنىڭ ئۆزىدە. ئۇ يەردە مۇسادىرە قىلىپ ئالدۇق. نەھب دېگەن گەپ ئەسلى ئېلىپ قېچىپ كەلگەن مال دېگەن گەپ. يەنى ئۇ يەردىن غەنىيمەت ئېلىپچۇ كەلگەنچۇ مال. تۆگە بىلەن قويغا نېمە قىلدۇق؟ ئېرىشتۇق. شۇنىڭ بىلەن قېچىپ كەتتى بۇلارنىڭ ئىچىدە بىر تۆگە. تۆگە قېچىپ كەتتى دەيدۇ. شۇ ئولجا ئېلىنغان تۆگىنىڭ ئىچىدە بىر تۆگە قېچىپ كەتتى دەيدۇ. تۇتۇق بەرمەي. ئاشۇنداق قىلغاندىكىن شۇنى ئاتتى، ئۇنىڭغا بىر ئادەم بىر ئوقنىچۇ ئاتتى. ئوقنى ئاتقاندىن كېيىن شۇنىڭ بىلەن مەن توختاتتى. ھەبەسە سولىدى بۇ ئوق ياكى ئۇ ئادەم ئۇ تۆگىنى نېمە قويدى، سولاپ يەنى توختىتىپ قويدى، ئۆلتۈرۈپ قويدى دەيدۇ. ئۆلتۈردى. ئۆلتۈرگەندىكىن شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى. ئەمدى ئۆلتۈرگەندىكىن ۋاي ئۇنداق دېمىدى. بۇ ئادەمنىڭ ئۆزى ئوق ئاتتى دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى ئۇ يەر بىسمىللا دەپ ئاتىدۇ ئەمدى. بىسمىللا دەپ نېمە قىلدى؟ ئاتىدۇ. ئۇنىڭدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدىكى، ما ئەھۋالنى كۆرۈپ، جەزمەن مانا بۇ تۆگىلەر ئۈچۈن باردۇر، ئاشتاق ئۈركۈپ قاچىدىغان، ئاشتاق ۋەھشىي قاچىدىغان ئىشچۇ بار. قانداق؟ ۋەھشىي ھايۋانلارغا ئوخشاش قاچىدىغان ۋەھشىي ھايۋانلارغا ئوخشاش، يەنى ياۋايى ھايۋانى، يەنى ياۋايى قاچىدىغان ھايۋانغا ئوخشاش مۇشۇنداق قاچىدىغان ھايۋانچۇ بۇ دەيدۇ. ئانداق بولغاندىكىن، قاچانكى سىلىگە بۇ ھايۋاندىن بىر نەرسە غالىب كەلسە، يەنى غالىب كېلىپ، سىلەر تۇتىمەن دېسەڭ ئۇنىماي قېچىپ كېتىپ ئاشتاق قىلغان بولسا، ئۇ چاغىڭىزدا قىلىڭلار، بۇ ھايۋاننىڭ ئۆزىگە مۇشۇنىڭغا ئوخشاش قىلىڭلار. يەنى ئادەم قانداق قىلدى؟ بىسمىللا، ئاللاھۇ ئەكبەر دەپ ئوقنى ئېتىپلا ئۆلتۈردى، شۇنىڭ بىلەن ئۇ نېمە بولدى؟ ھالال بولدى. مۇشۇنداق قىلساڭچۇ بولىدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى دەيدۇ. ئانداق بولغاندىكىن، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، ئۇ يەردە ئۆلتۈرۈلگەن يەرنىڭ ئۆزىدە ئەمدى، يەنى ئاشۇ تۆگىنىڭ ئۆزى قاچىپ كېتىپتۇ. قاچىپ كەتكەندىن كېيىن ئۇ يەردە ئۆلتۈرۈلگەن پىچاق يوق. ئەمدى باۋام يوق. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمىنىڭكى ھۆكمىگە چۈشتى؟ يەنى ياۋايى ھايۋاننىڭ ھۆكمىگە چۈشتى. ياۋايى ھايۋاننىڭ ھۆكمىگە چۈشكەندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ياۋايى ھايۋاننىڭ ئۆزىدە قانداق، ئوۋ ھايۋانلىرىنىڭ ئۆزىدە قانداق، مانا ئوۋلىساق ھالال بولغاندەك، مانا ئۆلتۈرسەك ھالال بولغاندەك، بۇنىڭ شۇنداق ھالال بولىدىكەن. يەنى ئوق ئېتىپ، ئەنە يىراقتىن بىسمىللا، ئاللاھۇ ئەكبەر دەپ ئېتىپ باشلاپ ئۆلتۈردى. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنى دېدى، بۇنى يېسەڭلارچۇ بولىدۇ دېدى. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇنداق مانا بولۇپمۇ قۇربان بايرىمى يا باشقىلارنىڭ ئۆزىدە ئاشتاق كالا ياكى بولمايدۇ تۆگىنىڭ ئۆزى ئاشتاق قاچىپ كەتكەن بولسا، ئۆلتۈرمەكچى بولساڭلار، ئۇ چاغدا مۇشۇنداق مۇئامىلە قىلساڭلارچۇ بولىدۇ دەپ شۇنداقچۇ دېدى. ئەمدى بۇ ھايۋاننىڭ ئۆزى تۇتۇش ئىمكانى باركەن. بار تۇرۇقۇن ئۇ چاغىڭىزدا قېچىپ كەتتى دەپ تۇرۇپ ئۇنداق قىلىشقا بولمايدۇ. ئەمما شۇنداق قىلىپ باقىمىز، ئامال يوق بولغان ئۆزىدە ئامان ئۇنى ئۆلتۈرۈش مەقسەت بولغاندىكىن، ئاش ئارقىلىق مانا ئوۋ ھايۋانلىرىنى قانداق ئۆلتۈرگەن بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇنداق ئوق بىلەن ياكى نەيزە بىلەن ياكى بېسىق نەرسە-كېرەكنىڭ ئۆزى بىلەن ئېتىپ ئاندىن كېيىن ئۆلتۈرسەك ياكى بولمايدۇ، ئۆگىتىلگەن ئىتنىڭ ئۆزىنى بىسمىللا، ئاللاھۇ ئەكبەر دەپ ئەۋەتىپ، شۇ ئارقىلىق ئۇنى تۇتقۇزۇپ، ئاندىن كېيىن يېسەك نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولىدۇ دەيدۇ. باب النحر والذبح. باب النحر والذبح. بۇ نەھر قىلىش ۋە زەبىھ قىلىشنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. ئەمدى نەھر دېگەن گەپنىڭ ئۆزى ئەرەبچە تىلدا بۇنىڭكى لۇغەت مەنىسى، ئىشلەتكەن مەنىسى ئۆزى تۆگىنى ئۆلتۈرگەنلىكىنىڭ ئۆزىنى بۇ نېمە دەيدۇ؟ ئۇنى نەھر شۇ دەيدۇ. نەھر دەيدۇ. يەنى تۆگىنىڭ ئۆزى، ئۆزىنىڭكى، يەنى بىر پۇتىنى باغلاش ئارقىلىق ياكى ئالدى تەرەپتىكى پۇتىنىڭكى بىرسىنى باغلاپ قويىدۇ. باغلاپ قويغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ تۆگىنىڭكى كىگىلىكىنىڭكى ئۈستۈن تەرىپىنى ئاپىرىپ، ئاشۇ يەردە پىچاقنىڭ بىرىنى تىقىپلا، ئاشۇ يەردە شۇ قان چىقىرىپلا، ئۇ يەردە شۇ ئۆلتۈرىدىغان گەپ. مانا ئۇ تۆگىنى ئۆلتۈرگەننىڭ ئۆزىنى ئەرەبچە تىلدا نېمە دەيدۇ؟ ئۇنى نەھر دەپ نېمە قىلىدۇ؟ نەھر. يەنى دەپچۇ ئاتىلىدۇ. زەبىھ دېگەن، يەنى بوغۇزلاش. بوغۇزلاش دېگەن گەپنىڭ ئۆزى، مانا كالا، ئۇنىڭدىن باشقا قوي، ئۆچكە، مانا توخۇ دېگەنلىدەك ئاشۇنداق ئۆلتۈرگەننىڭ ئۆزىنى بۇنى زەبىھ دەپ نېمە قىلىدۇ؟ ئاتىلىدۇ. بۇ نەھر دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ ھايۋاننىڭ ئۆزىنى مانا ئۆرە تۇرغۇزۇپ، ئۇنداق ياتقۇزماي، مۇشۇنداق ئۆلتۈرۈشنىڭ ئۆزى. يەنى ئۇنىڭكى كىگىلىكىنىڭكى بۇ بوينىنىڭكى تەھتى تەرىپى. بۇنى ئۆلتۈرگەننىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ ئۇنى نەھر، يەنى تۆگىگە ئوخشاش. ئەمدى زەبىھ دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ ياتقۇزۇپ تۇرۇپ، ئۇنىڭكى پۇت-قولىنى باغلاپ، ئۇندىكى ئۇ ھايۋاننىڭكى، مەسىلەن، گەدەننىڭكى ئۈستۈن تەرىپى دەيدۇ. يەنى ئەسلى ئۇما مۇشۇ ئۈستۈن تەرىپىرەك، مۇشۇ تەرەپتىن نېمە قىلغان گەپ؟ ما بوينىنىڭكى مۇشۇ ئۈستۈن تەرىپى. تۆگىنىڭكى ما كۆكسىنىڭكى ما تەرىپى، سەل تۆۋەن تەرەپ. بۇ يەرگە كۆكسىگە يېقىن بىر يەرنى ئۆلتۈرگەن گەپ. بۇنى ئاندىن كېيىن نېمە دەيدۇ؟ ئۈستۈن تەرەپنى ئۆلتۈرگەننىڭ ئۆزىنى زەبىھ دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، ئۇنى ئاتايدۇ. ئەمدى بۇنداق بىر ئۆلتۈرۈشنىڭكى ئۆزى، مەسىلەن، تۆگىنى ئاشۇنداق ئۆلتۈرگەنمىز، ئەمما بۇنى ياتقۇزۇپ ئاشۇنداق ئۆلتۈرسەك بولامدۇ، بولمامدۇ؟ شۇنىڭدەك قوي، كالا، مۇشۇنداق ھايۋانلارنىڭ ئۆزىنى تۆگىدەك ئاشۇنداق نېمە، ياتقۇزۇپ ئەمەس، ئۆرە تۇرغۇزۇپ مۇشۇنداق ئۆلتۈرسەك بولامدۇ، بولمامدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىگە نېمە بار؟ ئەمدى بۇنداق ئۆلتۈرۈشنىڭ ئۆزى بەزى ئۆلىمالىرىمىز بولمايدۇ. قانداقكى كالا بىلەن قوينىڭ ئۆزىنى ياتقۇزۇپ، ئاشۇنداق پۇتىنى باغلاپ، ئاشۇنداق ئۆلتۈرگەندەك، بۇنىڭكى غەيرىي بولغان تۆگىنىڭكى ئۆلتۈرسەك، تۆگىنىڭ ئۆلتۈرگەن شەكلىدەك ئۆلتۈرسەك بولمايدۇ. تۆگىنىڭ ئۆزىمۇ بۇنى ياتقۇزۇپ ئۆلتۈرسەكچۇ، ئۇ بولمايدۇ. ئۇنىڭكى ئۆلتۈرۈشنىڭ ئۆزى، مانا نېمە قىلىش، ئۇنى مانا ئۆرە تۇرغۇزۇپ ئاشۇنداقچۇ ئۆلتۈرۈشنىڭ ئۆزى شۇ، دەپ نېمە قىلىدۇ، قارايدۇ. لېكىن جۇمھۇر ئۆلىمالىرىمىزنىڭ ئۆزى بۇ دۇرۇس. نېمە ئۇ؟ دۇرۇس. يەنە بەزىلەر ئاندا ئۆلتۈرۈپ قالساق مەكرۇھ دېگەنلىچۇ بار. مەسىلەن، ئىمام ئەزەمنىڭكى مەزھىپىدە ئۇنداق ئۆلتۈرۈشنىڭ ئۆزى توغرىچۇ ئەمەس. مانا قوي بىلەن شۇ كالىنىڭ ئۆزىنى مانا زەبىھ قىلىپ ئۆلتۈرىمىز. ما تۆگىنىڭ ئۆزىنى نەھر قىلىپ ئۆلتۈرىمىز. بۇ نېمەمۇ؟ ئەگەر كالىنىڭ ئۆزىنى ئۆرە تۇرغۇزۇپ ياكى قوينىڭ ئۆزىنى تۆگىدەك ئۆلتۈرسەك، يا تۆگىنىڭ ئۆزىنى قويدەك، كالىدەك ئۆلتۈرسەك، بۇ مەكرۇھ بولىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. يەنى ئوبدانچۇ ئەمەس دەپ نېمە قىلىدىغان گەپ، ئۇنى قارايدىغان گەپ. ۋە دېدى ئىبن جۈرەيج، ئەتا ئىبن راباھ دېگەن ئادەم رىۋايەت قىلىپ، بوغۇزلاش ۋە ئۆلتۈرۈش يوق. مانا، بوغۇزلاش يوق، پەقەت نەدە بار؟ ولا ذبح ولا منحر إلا في المذبح والمنهر. مانا، قوي كالىنى ئۆلتۈرۈش، شۇنىڭدەك تۆگىنى ئۆلتۈرۈش يوق، پەقەت قوي كالىنى ئۆلتۈرىدىغان جايدا، شۇنىڭدەك تۆگىنى ئۆلتۈرىدىغان جايدا ئۆلتۈرۈشى كېرەك، دەپ مۇشتاقچۇ دەيدۇ. يەنى سىز قوي بىلەن كالا، تۆگىنى ئۆلتۈرىدىغان يەرنىڭ ئۆزىدە ھەر بىرسىنىڭكى ئۆلتۈرىدىغان ئايرىم بىر ئورنىچۇ بار. سىز شۇ يەردە ئۆلتۈرۈڭ. قوينى قوي ئۆلتۈرىدىغان يەردە، تۆگىنى تۆگىنى ئۆلتۈرىدىغان يەردە، كالىنى كالىنى ئۆلتۈرىدىغان يەردە، ھەر يەرنىڭكى، ھەر نەسكىرەنىڭكى ئۆزىنىڭكى ئۆلتۈرىدىغان بىر مۇئەييەن تەييارلاپ قويغان يېرى بار. شۇ يەردىچۇ ئۆلتۈرۈڭ دەپ مۇشتاقچۇ دەيدۇ. يەنى دېمەك، بىز قۇربانلىق قىلساق ياكى باشقا نېمە قىلساق، ئۇ چاغىمىزدا يولدا، ئۇ يەر، بۇ يەردە قىلماسلىقىمىزچۇ كېرەك. نېمە قىلماسلىق كېرەك؟ ئۇنداق ئۆلتۈرمەسلىك كېرەك. چۈنكى ئۇنداق قىلساق، مانا نېمە قىلىۋاتىدۇ؟ بۇ يەنى پاسكىنا قىلىۋاتىدۇ مۇھىتنىڭكى ئۆزىنى. مانا ئۇ قاننى ئۇ يەرگە تۆكۈپ، يىلنى بۇ يەرگە قىلساق، ئۇ چاغدا پۇراپ، ئۇ ئەھۋالنى ناھايىتى نېمە قىلىۋاتىدۇ؟ بۇزۇۋاتىدۇ. بۇزۇۋاتقاندىن كېيىن بىزنىڭكى ئىسلام دىنىمىزنىڭكى مانا ئاساس نېمىسى نېمە؟ پاكىزلىق. ھەم رەتلىك بولۇش، ھەم ئەڭ گۈزەلنى چىقىرىش. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇ يەردە مەن ئۆلتۈردۈمغۇ، مەن قىلدىمغۇ دېمەي، ئۇ چاغىمىزدا ھەر نەسكىرەنىڭ ئۆزىنى مانا ئاشۇ توغرىلاپ قويغان، تەييار قىلىپ قويغان، ئاشۇ جايدىچۇ ئۆلتۈرۈشىمىزچۇ كېرەك. مانا بۇنى شۇنداق تەرتىپلىك ئۆلتۈرۈشنىڭ ئۆزىنى ئاللىماقاچان ئىسلام دىنىمىز بۇنى شۇ ئوتتۇرىغىچۇ قويۇپ بولغان. بۇنى قىلىپ بولغان، ئۇنى ئوتتۇرىغا قويۇپ بولغان. چۈنكى ئۇنداق قىلمىغان ۋاقتىدا، مانا قانداق قان چىقىپ، ئۇنىڭ ئىچىدىكى يىل چىقىپ، ئۇنىڭ ئىچى بىر نەرسە كېرەكلىك چىقىپ، بۇرۇتۇپ، ئاشۇ ئادەمنى بىئارام قىلىۋاتىدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئۇنىڭكى ئايرىم نېمىسى بار، تەييارلايدىغان، ئۆلتۈرىدىغان تەييارلاپ قويغان يەرلىرى بار. مانا ئۇنى قىلىش كېرەك، شۇ يەردە ئۆلتۈرۈش كېرەك. مۇنداق. ئۇنداق بولغان چاغدا ئۇ پاسكىنا بولمايدىغان گەپ، ھەممە نەرسە كېرەكنىڭ ئۆزى رەتلىك بولىدىغان گەپ، بۇرسىمۇ ئاشۇ يەردە شۇ بۇرايدىغان گەپ، قالغان ئادەم ئۆزىنىڭ ئىشىنى راھەت قىلىدىغان گەپ. بۇ نېمە؟ ئىنساننىڭكى مەدەنىيەت نېمىسى بۇ. دېدىم دەيدۇ ئىبن جۈرەيج ئەتا ئىبن راباھ دېگەن ئادەمگە سوئال قىلىپ سوراپ، ئايا كىپايە قىلامدۇ؟ ئانداق بىر نەرسىكى بوغۇزلىنىدۇ شۇكى نەھر قىلىنغان. مانا، قوي كالىنىڭ ئۆزىنى نېمە قىلىمىز؟ ئۇنى بوغۇزلايمىز. بوغۇزلىغاندىن كېيىن بۇنى تۆگىنى ئۆلتۈرگەندەك مۇشۇنداق ئۆلتۈرسەك بولامدۇ؟ دەپتۇ. دېگەندىن كېيىن ئاتا ئىبن راباھ دېدىكى، نەئەم. بولىدۇ. مانا ئاللا تائالانىڭكى مانا زىكىر قىلسا، مانا كالىنى ئۆلتۈرگەندەك، ئاشۇنداق نېمە قىلسا، زىكىر قىلسا نېمە بولىدۇ؟ ئۇ كالىنى ئۆلتۈرگەن ۋاقتىدا بولىدۇ. يەنى كالىنىڭكى ئۆزىنى، يا تۆگىنىڭ ئۆزىنى، يا قوينىڭ ئۆزىنى بىر-بىرسىگە ئوخشىمىغان شەكىلدە بىر ياتقۇزۇپ ياكى ئۆلتۈرگۈزۈپ، مۇشۇنداق ئاللانىڭ ئىسمىنى دېسىڭىز، ئۇ چاغىڭىزدا نېمە ئۇ؟ دۇرۇس دەيدۇ. ئەگەر سەن بىردە بىر شەيئىنى سەن زەبىھ قىلسەن، يەنى قوي كالىنىڭكى ئۆزىنى، ئۇ چاغىڭىزدا، ئەگەر سەن بىردە بىر شەيئىنى زەبىھ قىلماقچى بولسەن، يەنى قوي كالىنى ئۆلتۈرمەكچى بولغان بولسا، ئۇ چاغدا نەھر قىلىنىپتۇ. يەنى ئۇ تۆگىنى ئۆلتۈرگەندەك شۇ ئۆلتۈرگەن بولسا، ئۇ دۇرۇس دەيدۇ. بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. لېكىن نەھر ماڭا نېمىدۇر؟ ئۇ ئەڭ ئەۋزەلدۇر دەيدۇ. نېمە ئۇ؟ نەھر ماڭا ئەۋزەل دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ ئەمدى. ئەمدى نەھر قىلىپ ئاشۇنداق ئۆلتۈرسەڭ بولىدۇ. ئەمدى بۇ يەردە نەھر بىلەن زەبىھ ئىككىسىنىڭ ئۆزى ئەرەب تىلىدا ھەر ئىككىسى ھايۋان ئۆلتۈرۈش بولغاندىكىن، ھەر ئاي تۆگە بىلەن مۇشۇ كالا قوينىڭ مۇشۇ ئىككى تەرەپنىڭ ئوتتۇرىسىدا بىر ئوخشىمايدىغان شەكىل بولغاندىكىن، بىرسىنىڭكى نەھر، يەنە بىرسىنىڭكى زەبىھ دېگەن گەپ. بولمىسا بەزى ۋاقىت ئۆزىدە زەبىھ دەيدىغان يەرنى نەھر دەپ، نەھر دەيدىغان يەرنى زەبىھ دەپ ئاشۇنداق ئىشلىتىدىغان ئىشچۇ بار. بۇنداق بىر چوپ بار. شۇڭا بۇ يەردە قانداقتۇ دەيدۇ. بىزنىڭكى رايونلىرىمىزدا تۆگە بىلەن، تۆگىچۇ ئاساس يوق. ئەمدى ئۇ نېمىمىزدە ناھايىتى ئاز بار. ئاساسەن، كالا بىلەن قويچۇ بار. ئۇنى قانداق قىلىمىز؟ ئۇنى زەبىھ شەكىلدە ئەنە ياتقۇزۇپ، ئۇنى چىرايلىق قىينىماي، ئاشۇنداقچۇ ئۆلتۈرۈش شەكلىچۇ داۋاملىشىدۇ. ئەمدى، خوش، بۇ زەبىھ دېگەن نېمە، نەھر دېگەن نېمە دەيدۇ دېسە، زەبىھ دېگەن گەپنىڭ ئۆزى ئەۋداجنى كېسىشتۇر. يەنى بوغۇزلاش دېگەن نېمە دېگەن گەپ بولىدۇ؟ ئەمدى بوغۇزلاش بولسۇن ياكى نەھر قىلىش بولسۇن، ھەر ئىككىلىسى بوغۇزلاش. ئۇنداق بولغاندىكىن ھايۋاننى بوغۇزلىساق بولىدۇ، ۋاي پىچاق ئىشلىك بولۇش كېرەك، بىسمىللا دېسەك بولۇش كېرەك دېدۇق. بوغۇزلىغاندىن كېيىن ئۇ بوغۇزلاش شۇ ھايۋاننى قانداق شەكىلدە بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ بوغۇزلاش بولغان بولىدۇ دېسە، بوغۇزلاش دېگەن گەپ شۇ ھايۋاننىڭكى تومۇرلىرىنى نېمە قىلىش، ئۇ يەردە كېسىش. نېمە ئۇ؟ كېسىش بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى ئەۋداج. ئەۋداج دېگەن گەپنىڭ ئۆزى بۇ جەمئىي بولۇپ، ۋەداجنىڭكى نېمىسى ئۇ؟ جەمئىيسى ئەۋداج. كېلىدۇ. ئەمدى ۋەداج دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ شۇ ھايۋانلارنىڭكى مۇشۇ كېگىدىكىدە ئىككى دانە ئانا تومۇرچۇ بار. نېمە ئانا تومۇر بار؟ بۇ باش بىلەن ۋە بەدەننىڭ ئىككىسى ئوتتۇرىنى چېتىپ تۇرىدىغان، بۇ يەردە قان ئاساسى شۇ تەرەپتىن ماڭىدىغان ئىككى ئاساسىي نېمە بار؟ تومۇرچۇ بار. بۇ تومۇرنىڭكى ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ ئۇنى ئەۋداجچۇ دەيدۇ. ئەمدى ما يەردە جەمئىي كەلتۈرۈش ۋاداجان، ۋادىجانمۇ ئۇنداق دېمەي. ئۇ چاغىمىزدا بۇنى ئەۋداج دەپ جەمئىي كەلتۈرۈشى، چۈنكى بۇ قوينىڭكى ھەم كالىنىڭكى مۇشۇنداق نېمىسىگىدە ئۇ يەردە تۆت دانە نوكەش بار. ئىككى دانە تومۇر، بىرسى تاماق كىرىدىغان، يەنى ھەلقۇم، يەنە بىرسى بۇ ھېلىقى ھاۋا كىرىدىغان ئۆپكىنىڭكى نېمىسى بولغان بولىدۇ؟ ئۇ كادى بولغان بولىدۇ. بۇ تۆت دانە نەرسە. تۆت دانە نەرسە بولغاندىكىن بۇنى بۇ يەردە ئاشۇ تۆت دانە نەرسە كېرەكنى كەسمىسىگىچۇ بولمايدۇ دەيدۇ. شۇ تۆت دانە نەرسە كىرىش كېرەك. مانا بوغۇزلىدى دېگەن گەپنىڭ ئۆزى پىچاقنى مۇنداق قىلىپ قويۇش، بۇ ياققا نېمە قىلىش ئەمەس. ئەسلى بوغۇزلىدى دېگەن گەپنىڭ ئۆزى، مانا ئاشۇ تۆت دانە نەرسىنىڭكى ئۆزىنى نېمە قىلىش، ئىككى دانە تومۇر. ئۇ چاغنىڭىزدا قانداق؟ يەنى ئىككى دانە ھېلىقى تاماق كىرىدىغان، ھاۋا كىرىدىغان ئۆپكىنىڭ ئۆزىگە بۇ ئىككى دانە نوكەش. ئۇنداق بولغاندىكىن بۇ تۆت دانىسى ئۆلتۈرۈلسە، ئۇ چاغنىڭىزدا بۇ شەرئىي تەرەپتىن بولغان بۇ بوغۇزلاش بولىدۇ دەيدۇ. نېمە بولىدۇ؟ بوغۇزلاش بولىدۇ. ئەمدى ئانداق بولغاندىكىن مۇشۇ بوغۇزلاشنىڭ ئۆزىدە ھەممىنى ئومۇميۈزلۈك قىلىش كېرەكمۇ يا قانداق قىلىش كېرەك؟ مانا بىزدىكى ھەنىپىي مەزھەپنىڭ ئۆزىدە ئامال بار ھەممىنىچۇ نېمە كېسىش كېرەك. ئەگەر ئۇنىڭ ئىچىدە، مەسىلەن، نېمىنى كەسمەپتۇ؟ ئۇ چاغدا جىقراق بىر نەرسە كېسىپ، بىر تال بىر نەرسە قېلىپ قېلىپ، يا بىر تال تومۇر ياكى ئۇ چاغدا بىر تال يا نوكەش ياكى ھاۋا چىققان قېلىپ قالغان بولسا، بۇ دۇرۇس. ئۇ نېمە بولىدۇ؟ دۇرۇس بولىدۇ. ئەمما ئۇنىڭ ئىچىدە جەزمەن ئىككى دانە يەنە قان ئۆتىدىغان نېمە بار، تومۇر بار، ئۇنى كەسمىسەكچۇ بولمايدۇ. بۇنچۇ بولمايدۇ دەيدۇ. ئەمدى قالغانلار، ئۇ چاغدا، بەزى ئۆلىمالىرىمىزنىڭ نەزىرىدە ئىككى دانە تومۇرنى بىرنى قىلىپ قالغان، يەنى ئىككى، بىر دانە قىلماي، ئىككى دانە، بىر دانە تومۇر بىلەن بىر دانە ياكى تاماق ماڭىدىغان يا ھاۋا ماڭىدىغان كاناينىڭكى ئۆزىنى بۇنى قىلسا ئۇ دۇرۇس دېگەن نېمە بار؟ ئۆلىمالىرىمىزچۇ بار، يېسەكچۇ بولىدۇ دەپ مۇنداقچۇ قارايدۇ. ئەمدى دەيدۇ ما يەردە، دېدىم مەن دەيدۇ. ئاتا نېمە؟ ئىبنى جۇرەيج دېگەن ئادەم ئاتا ئىبنى راباھقا، فيخلف الأوداج. قۇپ قويۇلىدۇ، مانا نېمىنى؟ ئەۋداجلارنى. يەنى شۇ يەردىكى تومۇرلارنى قۇپ قويۇلىدۇ. يەنى ئۇنى كېسىلمەيدۇ. كېسىلمەي، ھەتتاكى كېسىلىدۇ نۇخانى. ھەتتا كېسىل نۇخانى دېگەن گەپ، يەنى يۇلۇننى. مانا قوينىڭكى كاللىسىدىكى گەدەننىڭكى مۇشۇ باشتىن تارتىپ ئاشۇ سۆڭگەكنىڭ ئارىلىقىغا كەلگەن نۇخا دېگەن گەپنىڭ ئۆزى، ئاشۇ يەردىكى ئاپئاق نېمە بار، يىپتەك. ئاشۇ ژىلىننىڭ، ژىلىن دەيمىزما ئۇنى؟ ئاشۇ گەپنىڭكى ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ نۇخا. شۇ دەيدۇ. مانا ئاشۇنى كېسىپ ئانى قىلىپ قويىدىغان ئىش بار. بۇ قانداق بولىدۇ بۇ؟ دەپ سورىدىم. سورىسام، دېدى، بۇ ھېلىقى ئاتا ئىبن راباھ، لا ئۇخال. مەن ئۇنداقچۇ بولىدۇ دەپ گۇمان قىلمايمەن. دەپ شۇنداق نېمە قىلدى؟ دېدى، دېدى. ئەمدى لا ئۇخال دېگەن گەپ، ئەسلى لا ئاخال دېگەن گەپ. بۇ ھېلىقى ئاخالا يۇخىلۇ ئىخالەتەن گۇمان قىلدىم دېگەن گەپ بولىدۇ. بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە ئەرەبلەرنىڭ ئۆزى لا ئاخال دېمەي، ئىخال دەپ ھەمزىنىڭ ئۆزى زىر ئوقۇيدىغان ئاشۇنداق ئادەتچۇ بار. مەن ئۇنداقچۇ نېمە قىلىدۇ ئۇنى؟ ئۇنداق ئۇنى قىلىپ قويسا، ئۇ چاغدا بۇنى بولىدۇ دەپ گۇمان قىلمايمەن. چۈنكى يۇلۇننىڭكى ئۆزىنى كېسىۋېتىش، يەنى بىزنىڭكى ھەنىپىي مەزھەپنىڭ ئۆزىدە يۇلۇننىڭكى ئۆزى كەسمەسلىك كېرەك دەيدۇ. يەنى يەنە بىر نېمىمىزدە يۇلۇننى كېسىۋېتىپ، ئۈزۈۋېتىش كېرەك. بۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمدى مانىڭدا شۇ تومۇرنى كەسمەي، يۇلۇننى كېسىپ، يۇلۇن قىلىپ قويۇپلا، ئاندىن كېيىن قالغاننى ياكى بىر ئىككىسى قىلىپ قويۇپ، ئاشۇنداق قىلىپ قويىدىغان ئىش بار. بۇ قانداق بولىدۇ دېسە، ئۇ بولىدۇ دەپ گۇمان قىلمايمەن. ئۇ بولمايدۇ ئۇ، دەپ نېمە قىلدى؟ قارايدۇ. يەنى سىز ئۆلتۈرگەن ۋاقتىڭىزدا تۆت دانە نەرسە كېرەكنى ئۆلتۈرىسىز، ئەمما يۇلۇن قېلىپ قالسىمۇ، ئۇ چاغىڭىزدا بۇ نېمە بولمايدۇ، ھېچقانداق تەسىرچۇ قىلمايدۇ. ئۇنىچۇ يېسىڭىزچۇ بولىدۇ. دېگەن نېمە ئۇ گەپ؟ ئەڭ ئاخىرىدا شۇنداق بولسىمۇ، يەنە قانداق قىلدى ئەنە؟ ئاشۇ ھېلىقى گەدەننىڭكى ئىچىدىكى ھېلىقى يۇلۇننىڭ نېمىسىگە پىچاقنى نېمە قىلىپ، ئاندىن كېيىن شۇنىچۇ ئۈزۈۋالىدىغان گەپ. ئۈزگەندىن كېيىن، ئاندىن كېيىن ھايۋاندىن كېيىن جان چىقىشقا رەسمىي نېمە قىلدى، ئۇ چاغنى باشلايدۇ. ۋە خەۋەر بەردى نافى، شۇنداق دەپكى، جەزمەن ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇمان توسقان ئىدى بۇ زاتنىڭ ئۆزى نەخدىن. مەن نېمىدىن؟ نەقتىن توسۇپتۇ. يەنى يىلىننىڭكى ئۆزىنى، ئاشۇ ئومۇرتقا ئۇسقاننىڭ ئىچىدىكى يىلىن بارغۇ، ئاشۇ لەشكەر ئەھلىنىڭكى ئۆزىنى كېسىشىنى نېمە قىپتۇ؟ توسۇپتۇ. سەن ئۇنىچۇ قىلما دەپتۇ. مانا دەيدۇ، شۇ ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ كېسىلىدۇ، ئاندا بىر جاينىڭكى ئۇسقاننىڭكى بۇ تەرىپىدە. يەنى بويۇندىكى ئۇسقان بار. شۇ ئۇسقاننى كەسمەيسىز. كەسمىگەندىن كېيىن ئۇنىڭ ئىچىدىكى يۇلۇننىچۇ كەسمەيسىز. ئۇنداق بولغان ئۇنىڭ ئۇچى بار تەرىپىدە بولغان ئىككى دانە تومۇر، ئىككى دانە نوكەش نېمىدى شۇ كېسىسىز. شۇچۇ بولىدۇ. دەپ مۇشتاقچۇ دېگەنتى دەيدۇ. ئاندىن كېيىن تەرك ئېتىدۇ بۇ ئادەم. ئاشۇ ئۇسقاننى كەسمەي، ئۇ چاغدا شۇ تۆت دانە نەرسىنى كېسىۋېتىپ، ئۇندىن كېيىن يۇلۇننى كەسمەي، ئاندىن كېيىن بۇ ئادەم ئۇ ھايۋاننىڭ ئۆزىنى قۇپ قويىدۇ. ھەتتاكى ئۆلىدۇ. ئۆلگەن قەدەر شۇ رەسمىي قان چىقىپ ئۆز ئىختىيارى بىلەن، ئاندىن كېيىن بولدى، ئۇ چاغنىڭ يەيسىز. ئۇ چاغدا تازا ئوبدانچۇ بولىدۇ، دەيدۇ ئەمدى. چۈنكى يۇلۇننى شۇنداق تارتىۋاتقان ۋاقتىدا ئۇ چاغدا ئۇ ھايۋاننىڭ ئۆزى دەرھال ئۆلىدىغان گەپ. ئۆلگەندىن كېيىن ئۇ چاغدا قاننىڭكى ھەممىسى بەدەندىن چىقىپ بولالمايدۇ. ئەمدى قاننىڭكى ھەممىسىنىڭكى تولۇق چىقىشى ئۈچۈن يۇلۇن كېسىلمىسە، ئۇ چاغدا تازا ھەرىكەت قىلىپ، ئاندىن كېيىن قان چىقىپ بولغاندا ئۆز ئىختىيارى بىلەن قان پاكىز چىقىپ بولغاندىن كېيىن ئۇ چاغدا كېيىن نېمە بولىدۇ؟ ئۆلىدۇ. ئۇچۇ شۇ. شۇڭا ئۇ يۇلۇننىڭكى ئۆزىنى كەسمەسلىكى نېمە قىلىدۇ ئۇنى دەيدۇ ئەمدى. ۋە يەنە ئاللا تائالانىڭكى، وَإِذْ قَالَ مُوسَى لِقَوْمِهِ إِنَّ اللَّهَ يَأْمُرُكُمْ أَنْ تَذْبَحُوا بَقَرَةً دېگەن ئاللا تائالانىڭكى سۆزىنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر. ئاللا تائالا بۇ ئايەت شۇنداق دېدى. شۇ ۋاقىت ئۆزىدە مۇسا ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى قومىغا شۇنداق دېدى. مانا شۇ ۋاقىت، قايسى ۋاقىتتا؟ مانا شۇ مۇسا ئەلەيھىسسالام بار ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ بەنى ئىسرائىل يەھۇدىيلارنىڭ ئىچىدە بىر ئادەم يەنە بىر ئادەم ئۆلتۈرۈۋاتىدۇ. ئۆلتۈرگەندە بۇنى كىم ئىكەنلىكىنى تاپالمايدۇ. تاپالمىغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇنى تېپىش ئۈچۈن قاتىلنىڭ ئۆزىنى مۇسا ئەلەيھىسسالام قېشىغا كېلىدۇ. مۇسا ئەلەيھىسسالام قېشىغا كەلگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن بۇنى ئاندىن كېيىن ئاللا تۆۋەندىكى ئايەتنى چۈشۈرۈش ئارقىلىق بۇنىچۇ، قاتىلنىڭ كىم ئىكەنلىكىنى ئۇ يەردە نېمە قىلغان گەپ دەيدىغان گەپ. شۇ ۋاقىت ئۆزىدە مۇسا ئەلەيھىسسالام دېدى ئۆزىنىڭ قومىغا، جەزمەن ئاللا تائالا بۇيرۇيدۇ شۇ سىلىنى، شۇكى بوغۇزلىغايسىز كالىنى. كالىنى بوغۇزلاشقا نېمە قىلىدۇ؟ بۇيرۇيدۇ دېدى. ئاندا ئۇنىڭكى بۇ ئايەتتە ئاللا تائالا كالىنىڭ ئۆزى نېمە دېدى؟ زەبىھ دېدى. نېمە قىلدى؟ زەبىھ قىلىپ، كالىنى شۇنداق بوغۇزلاش كېرەككەن دەيدۇ. ۋە دېدى ئاللا تائالا، فَذَبَحُوهَا وَمَا كَادُوا يَفْعَلُونَ دېدى. ئاخىرىدا ئۇلار ئاندىن كېيىن ئۇ دېگەندەك كالىنى ئاراندا تېپىپ، ئۇندىن كېيىن بۇلار بۇ كالىنى نېمە قىلدى؟ بوغۇزلىدى. تاس قالدى، تاپالمىدى ئۇلار ۋە يېقىن بولمىدى ئۇلار قىلغاي ئۇلارنى. يەنى شۇ ئىشنى ئاللا بۇيرۇغان ئىشنى تاس قالدى قىلالمىغىلى دەيدۇ. نېمە ئۈچۈنكى شەرتنى جىق قىلىپ، سەن رەببىڭ دەپ باق، قانداق كالا، رەڭگى قانداق، ئۇنىڭ خۇسۇسىيىتى قانداق دەۋېرىپ، ئاندىن كېيىن ئاللا تائالا تازا نېمىنى قىلغاندىن كېيىن، تازا شەرتلىك نەرسە قىلغاندىن كېيىن تاس قالدى دەيدۇ قىلالمىغىلى. ئاران بىر دانە بىر قېرى ئايالنىڭ قېشىدىن ئۇ كالىنىڭ ئۆزى، سۈپەتلىك كالىنىڭ ئۆزى شۇ تاپىدۇ. ئۇ ئايالنى بەرگىلى بولماي ئاران تېپىپ ئۇنى ئۆلتۈرىدۇ. ئۆلتۈرگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇنىڭكى ئۆلتۈرگەن كالىنىڭ گۆشىنىڭ ئۆزىنى مانا ھېلىقى ئادەم تۇتامدۇ بىر ئىش قىلام، شۇنىڭ بىلەن بۇ ئادەم شۇ چاغنىڭ ئۆزىدە دەيدۇ، پالان ئادەم ئۆلتۈردى دەپ. ھە، شۇنداق بولغان گەپ، مۇشۇ گەپ شۇ ئەمدى. يەنى دېمەك، بۇ ئايەتنى كەلتۈرۈشى ئاللا تائالا كالىنىڭ ئۆزىنى زەبىھ دەپتۇ. ئەمدى كالا بىلەن تۆگىنىڭ ئۆزى ئەسلى پەرق قىلمايدۇ. شۇنداق بولسىمۇ كالىنىڭ ئۆزىنى ئاللا تائالا زەبىھ دەپتۇ. نەھرنىڭ ئۆزى، نەھر دېگەن گەپنىڭ ئۆزى تۆگىنىڭچۇ بولىدىكەن دەيدۇ. ۋە دېدى سەئىد ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىپ، زاكات، يەنى بوغۇزلاش دېگەن مانا ھايۋاننىڭكى كېگىدىكىدە ۋە لۇببىسىنىڭكى ئوتتۇرىسى بولىدۇ. ھەلق دېگەن مانا كېگىدەك، مانا مۇشۇ، نېمە قىلغان شۇ. لۇببا دېگەن گەپنىڭ ئۆزى ما ھېلىقى، ما، نېمە بولىدۇ؟ ما ئۇسقىلىق ئادەمنىڭكى، گال دەيمىزغۇ، گالنىڭ ئۆزى. بۇ يەردە ۋەنىڭكى ئۆزى بۇ يەردە، نېمە بولىدۇ؟ بەينە. يەنى بوغۇزلاش ھەلق بىلەن لۇببىنىڭكى ئوتتۇرىسىدا. ئىككىسىنىڭ ئوتتۇرىسى. يەنى كېگىدەك بىلەن ما لۇببا دېگەن گەپ ماۋۇ كۆكسىدە ما ئۇسقان بار. مۇشۇ لۇببا دەيدۇ. مانا مۇشۇ بىلەن مۇشۇنىڭ ئارىلىقىدا ما يەنىچۇ بوغۇزلايسىز. ئىككىسىنىڭ ئوتتۇرىسى جايچۇ بولىدۇ بۇ بوغۇزلاش. ئاشۇ يەرنى بوغۇزلاش كېرەك. ئەمما بۇنى ئاپىرىپ ما يەنى يا ئايانى قىلسا دېگەندەك ئوبدانچۇ بولمايدۇ دەيدۇ. ئەمدى بۇ ئىختىيارىي ھالەتتە بولغان نېمە بۇ؟ ئۆي ھايۋانلىرىنى، ئۆي ھايۋانلىرىنى ئۆلتۈرۈشنىڭ شەكلى بۇ. ئەمما ياۋايى ھايۋان ياكى ياۋايىدا قېچىپ كەتكەن بولسا، ئۇ چاغ نەدە قىلساق ئۇ زۆرۈر. زۆرۈر بولغاندىن كېيىن ئۇچۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەندەك ئۇ دۇرۇس يەنى. ۋە دېدى ئىبن ئابباس، ۋە دېدى ئىبن ئۆمەر، ئىبن ئابباس، ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇمالار، قاچانكى كەسسە ئۇ ئادەم ئۆلتۈرمەكچى بولغان ھايۋاننىڭ بېشىنى ئۈزۈپلىۋېتىپتۇ. ئۈزۈۋېتىپتۇ. مانىدەك ئالدىرىماي، تۆت نەرسە قىلىپ قالغان ھېلىقى ئۇستىخاننى قويۇپ، يۇلۇننى كەسمەي، ئۇنداق قىلمايلا، ئاپىرىپ ئا تەرەپ، ما تەرەپكە ئۆتكۈزۈۋېتىپتۇ. ئۆتكۈزۈۋاتقان بولسا، ئۇ چاغدا زەن، بۇنىڭدا ھېچقانداق چاتاق يوق. يېسىچۇ بولۇۋەرىدۇ، ھارام بولۇپ كەتمەيدۇ، دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. لېكىن ئۇنىڭكى ئاداب، سۈننەت قانداق؟ مانا ھازىر دېگىنىمىزدەك، مانا بىسمىللا، ئاللاھۇ ئەكبەر دەپ، مۇشۇ ئىككى لوپا بىلەن، مۇشۇ بىلەن، مۇشۇ كېگىدەن ئارىلىقى جايىنى ئۇ يەر پىچاقنى تەڭلەپ، ئۇ يەردە ئۆلتۈرۈپ، ئۇندىن كېيىن ئۇنىڭكى تۆت دانە نەرسىنى چىقىرىپ، ئىككى دانە تومۇر، ئىككى دانە ھېلىقى نوكەشنىڭ ئۆزىنى ئۇ يەردە ئۆلتۈرۈپ، ئاندىن شۇپپە دەپ قۇپ قويىمىز. قۇپ قويغاندىن كېيىن ئۇ قوينىڭ ئۆزى يا كاننىڭ ئۆزى تاز تىپىرلاپ، ئاندىن كېيىن قاننىڭ ھەممىسى دېگەندەك ئاشۇ تولۇق شەكىلدە چىقىپ بولىدۇ، ئۇندىن كېيىن ئۆلىدۇ. ئاندىن كېيىنچۇ، ئاندىن قايشىنىچۇ باشلايمىز. بۇ نېمە ئۇ؟ مانا ئادابچۇ بۇ. ئەمما ئۇنداق قىلماي، ئاپىرىپ يا نائۇقسا ئىكەن، يا ئۇقماپتۇ، يا پىچاق ئىشتىككەن، شۇڭا ئا تەرەپ، ما تەرەپ ئۆتۈپ كەتكەن بولسا، ئۇمۇ نېمە ئۇ؟ دۇرۇس. ئۇمۇ يېسىچۇ بولىدۇ دېدى. ھىشام ئىبن ئۇرۋىدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى بۇ ھىشام. خەۋەر بەردى ماڭا پاتىمە بىنتى مۇنزىر. كى ئۇ مېنىڭ ئايالىم ئىدى دەيدۇ. ھىشامنىڭ ئايالى ئىكەن. مانا بۇ ئايال ئەسمادىن رىۋايەت قىلىدۇكى، ئەبۇ بەكرىنىڭ قىزى بولغان ئەسمادىن رىۋايەت قىلىدۇ. رازىياللاھۇ تائالا ئەنھۇما. دېدى بۇ ئەسما، نەھرى قىلدۇق بىز. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ زامانىدا ئاتنىچۇ بىز بوغۇزلىدۇق. بوغۇزلاپ بىز ئۇنىچۇ يېدۇق. دېدى، دەيدۇ. ئەمدى بۇ ئاتنىڭ ئۆزىنى بۇ يەردە نەھرى قىلدۇق دەپ نەھرىنى ئىشلىتىپتۇ. يەنى نەھرى قىلدۇق دېگەن گەپنىڭ ئۆزى ئاشۇ تۆگىنى ئۆلتۈرگەندەك ئاشۇنداق، يەنى ئۆرە توختىتىپ ئاشۇنداق ئۆلتۈرگەنلىكى ئۈچۈن بىلدۈرىدۇ. بۇ مانا مۇشۇنداق. لېكىن يەنە بىر ھەدىس ئۈچۈن، يەنە بىر يەردە يەنە ھىشامدىن رىۋايەت قىلىنىدۇ. ھىشام بولسا پاتىمە بىنتى مۇنزىردىن، شۇنداقلا جەزمەن ئەسما بىنتى ئەبى بەكرى رازىياللاھۇ تائالا ئەنھۇما. مانا دېدى بۇ، نەھرى قىلدۇق. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ زامانىدا مانا بىر ئاتنى نەھرى قىلدۇق، ئۇنىڭدىن كېيىن ئۇنىچۇ بوغۇزلىدۇق، ئۇنىچۇ يېدۇق دېدى. ھا، يۇقىرىدا زەبى قىلدۇق دېدى. زەبى دېگەن ئات نېمىنىكى؟ قوي بىلەن كالىنى ئۆلتۈرگەندەك ئۆلتۈردۇق دېگەن گەپ. مانىڭدا ئەمدى نەھرى قىلدۇق دېگەن نېمە ئۇ گەپ؟ يەنى بۇ نېمە؟ بۇ نەھرى قىلدۇق دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى تۆگىنى ئۆلتۈرگەندەك ئاشتاق توختىتىپ قويۇپ، پۇتىنى بوغۇزلاپ، نېمە، پۇتىنى رەسمىي چىڭ چىگىپ، مۇشۇنداق ئۆلتۈردۇق دېگەن گەپچۇ بولىدۇ. لېكىن بۇ ئاتنىڭكى ئۆزىنى ئۆلتۈرۈشنىڭ ئۆزىنى ياتقۇزۇپ ئۆلتۈرۈشچۇ نېمە ئۇ؟ بۇ نېمە ئەۋزەل؟ بۇ نېمە دەيمىز ئۇنى؟ قوي بىلەن كالىنى ئۆلتۈرگەندەك زەبى دەپچۇ قارايمىز. ئەمدى بۇ يەردە زەبەھنا ياكى نەھەرنا دەپ بۇ رىۋايەتنىڭ ئۆزى، بەلكىم بۇنىڭكى ئۆزىنى ئەسما رازىياللاھۇ تائالا ئەنھۇ دېمەي، ئۇنىڭدىن كېيىنكى، مەسىلەن، ياكى ھىشام ياكى ئىسھاق مۇشۇنداق دېگەن بولۇشى مۇمكىن دەيدۇ ياكى بولمايدۇ، ھەر ئىككىسى بىر-بىرسىگە ئىشلىتىدىغان گەپ. ئەمما ئاتنى ئۆلتۈرگەن ۋاقتى ئۆزىدە مەن زەبى قىلىپ، مۇشۇ قوي كالىنى ئۆلتۈرگەندەك ئۆلتۈرۈش بۇ ئەۋزەل. شۇنداق ئۆلتۈرىمەن دېگەنچۇ دەيمىز، دەيمىز ئەمدى. شۇنىڭ بىلەن ئەگەشتى. ئەبدىگە ۋەكى ئىبنى ئۇيەينە ھىشامدىن نەھردە ئەگەشتى. يەنى بۇنىڭكى رىۋايىتىدە نېمە دەپ باركەن؟ نەھرنا. يەنى ئاتنىڭ ئۆزىنى نەھر قىلدۇق. يەنى تۆگىنى ئۆلتۈرگەندەك ئۆلتۈردۇق دېگەن گەپچۇ باركەن. دەيدۇ ئەمدى. مۇتابەئەتتە. بابۇ ما يۇكراھۇ مىنەل مۇسلەتى ۋەل مەسفۇرەتى ۋەل مۇجەسسەمەتى. مانا بۇ بىر نېمەسىنىڭ بابىدۇركى، مەكرۇھ قىلىنىدۇ ئۇ نەرسىنى. ئۇ مەكرۇھ قىلغان نەرسە نېمە؟ مۇسلەت. يەنە بىرسىچۇ مەسپۇرەت. يەنە بىرسىچۇ مۇجەسسەمە. مەسپۇرە، مۇجەسسەمە. مانا مۇشۇ ئۈچ نەرسە ھايۋاننى ئۆلتۈرگەن ۋاقتىدا بۇنداق ئۆلتۈرۈش نېمە ئۇ؟ مەكرۇھ. ئەمدى مەكرۇھ دەپ بېرىشنىڭ ئۆزى بۇ يەردە بۇ مەكرۇھ دېگەن ھارامدىن تۆۋەن دېمەكچى ئەمەس. سەلەپ ئۆلىمالىرىمىزنىڭكى شۇ دەۋرنىڭ ئۆزىدە ئىشلەتكەن ئىبارەتنىڭكى كۆپىنچىسى ھارامنىڭ ئۆزى مەكرۇھ دەپ ئىشلىتىلىدۇ. شۇنىڭدەك ئىمام بۇخارىينىڭكى بۇ كىتابلىرىنىڭ ئۆزىدىمۇ ھارام بولغان نەرسىلەرنىڭ ئۆزىنى مۇشۇنداق مەكرۇھ دەپچۇ ئىشلىتىلىدۇ. يەنى بۇ نېمە دېگەن گەپ؟ مۇسلەت دېگەن گەپ. ئەسلى مەسەلە يۇمەسسىل تەمسىل مۇسلەتەن دېگەن گەپنى شۇ ئوخشىتىش. يەنى ئوخشىتىش دېگەن گەپ، يەنى ئۇ مۇسلەت دەپ ئاتىلىدۇ بۇ ئىسىم. بۇ دېگەن بىر قوينىڭكى ياكى ھايۋاننىڭكى ياكى ئىنساننىڭكى قۇلىقىنى، بۇرنىنى، شۇنداق ئەزالىرىنى كېسىش ئارقىلىق ئۆلتۈرىدىغان بۇنداق بىر قىلىقنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ مۇسلەت دەپ ئاتىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن ھايۋاننىڭ ئۆزىنى، مەسىلەن، قۇلىقىنى كېسىپ ياكى بۇرنىنى بىر يەردە تۇمشۇقىنى كېسىپ ياكى پۇت قولىنى كېسىش ئارقىلىق بۇنداق ئۆلتۈرۈپ قان چىقىرىش ئۇ نېمە؟ ھارام. ئۇ نېمە ئەمەس؟ دۇرۇسچۇ ئەمەس. شۇنىڭدەك ئىنسانلارنىڭ ئۆزىنىمۇ مانا قۇلىقىنى كېسىش، مانا كۆزىنى ئويۇش، بۇرنىنى نېمە قىلىش، ئۇنى بۇرنىنىڭ ئۆزىنى كېسىۋېتىش، يا قولىنى يا پۇتىنى كېسىشنىڭ ئۆزى، بۇنداق كېرەكنىڭ ئۆزى بۇ مۇسلەت بولىدۇ، بۇ ئىنساننى قىينىغانلىق بولىدۇ. بۇ قىيناقنى ئۆلتۈرۈش كەلسە، ئەڭ توغرا شەكىلدە يا قىلىچ بىلەن ياكى بولمايدۇ، ئوق بىلەن شۇ ئۆلتۈرىسىز. ئۇ چاغىڭىزدا نېمە؟ ئۇ جىنايەتنىڭ ئۆزى شۇنى ئۆلتۈرسە تۈگىدى ئۇ. ئۇنى ئاپىرىپ يەنە قىيناشنىڭ ئۆزى نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. ئۇ نېمە ئۇ؟ ھارام. بۇ نېمە ئۇ؟ مۇسلەت. شۇنىڭدەك ئەمدى يەنە بىرسى نېمە؟ مەسبۇرەت. مەسبۇرە. سەبر دەيدۇ، سەبر دېگەن ھەپس قىلىش، سولاش. يەنى بىر ھايۋاننىڭ ئۆزىنى بىر يەرگە سولاپ، ھېچقانداق بىر نەرسە بەرمەي، قىيناپ، مۇشۇنداق ئۆلتۈرۈشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ ھارام. بۇ نېمە ئۇ؟ ھارام. ھەر قانداق بىر مۆمىن، مۇسۇلمان ئەر-ئايال، مەن مۇسۇلمان دەيدىكەن، ھەر قانداق جانلىقنىڭكى ئۆزىنى بىر يەرگە سولاپ، ئۇنىڭكى ھېچقانداق بىر نەرسە بەرمەي، مىدىرسىز قىلماي، مۇنداق ئۆلتۈرۈشنىڭ ئۆزى نېمە بۇ؟ ھارام. قەتئىي نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. ئەگەر ئۆلتۈرگۈڭىز كەلسە، مانا ھالال ھايۋان بولسا، پىچاق بىلەن ئاشتاق ئۆلتۈرىسىز. قالغان ھايۋاننى ئۆلتۈرگەن بولسا، قىينىمىغان بىر شەكىلدە ئۇنى ئەڭ ئاددىي، ئۇنىڭغا ھېچقانداق ئۇقمىغان، مۇشۇنداق راھەت بولغان بىر شەكىلدە ئۆلتۈرىسىز، ئاندىن كېيىن بۇ دۇرۇس بولىدۇ. ئەگەر ئۆلتۈرۈش توغرىسىدا كەلسە. بىكار، بىكار ئۇ ھايۋاننى ئۆلتۈرۈشكە بولمايدۇ. ئەمدى مەسبۇرە دېگەن شۇ. مەسبۇرە دېگەن بىر يەرگە سولاپ، مانا ھەپس قىلىپ، مۇشۇنداق نېمە، ھېچقانداق بىر نەرسە بەرمەي، شۇنداق قىيناپ ئۆلتۈرۈش. بۇ نېمە ئۇ؟ ھارام. ئۈچىنچىدىن، مۇجەسسەمە. مۇجەسسەمە دەيدۇ. مۇجەسسەمە دېگەن گەپ باغلاپ. يەنى بىر ھايۋاننىڭ ئۆزىنى بىر يەرگە باغلاپ، پۇت-قولىنى باغلاپ ياكى قوللىرىنى باغلاش ئارقىلىق مۇشۇنداق ھېچ نەرسىگە بارماي، يا بىر يەرگە قويۇپ قويۇپ، بۇنىڭغا ئاشۇنداق تاشلاپ قويۇپ، ئۇنىڭدىن كېيىن نېمە قىلىدىغان گەپ؟ ئۇنى ئۆلتۈرىدىغان گەپ. مۇشۇنداق ئۆلسۇن دەپ ئاشتاق قىلىۋېتىشنىڭ ئۆزى، بولۇپمۇ مانا مۆمىن مۇسۇلمانغا نىسبەتەن ھەر قانداق بىر جانلىق شۇ، ئۇنىڭدىن مۇھىمى بىر ئادەمنىڭ ئۆزى ئۇنداق قىلىشى ئۆزى نېمە؟ تۈپتىن ھارام. مەيلى قانداق بولمىسۇن، ئىنساننى ئۆلتۈرۈش ھارام. ئەمدى ئۇنىڭكى ئەڭ ئېغىر بولغىنى ئاشۇنداق، مانا بىر يەرگە سولاپ قويۇش ياكى بىر قول پۇتىنى ۋە يا بوغۇپ ئاشۇ بىر ئۆيگە تاشلاپ، ئاشۇنداق چىگىپ، ئاشۇنداق قىلىۋېتىش، ئۆلتۈرۈش ئۆزى نېمە؟ بۇ ھارام. ئەمدى بۇ يەردىكى بابنىڭ ئۆزى، بۇ يەردىكى گەپنىڭ ئۆزى، بىر ھايۋاننىڭ ئۆزىنى ئاشتاق ئۆلتۈرۈشنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدا نېمە بولىدۇ؟ ھارام بولىدۇ. شۇنىڭدەك ئوتتا كۆيدۈرۈپ ئۆلتۈرۈش، شۇنداق ئۆيگە سولاپ ئۆلتۈرۈش، تۇنجۇقتۇرۇپ ئۆلتۈرۈش، بىر يەرگە سولاپ، بىر يەرگە قىيناپ، مانا پۇت-قولىنى ئاشتاق كېسىپ، ۋە ھاكازا قىلىپ، مىدىرسىز قىلىپ ئاشتاق ئۆلتۈرۈشنىڭ ئۆزى، ھايۋاننىڭ ئۆزىنى بۇنداق قىيناپ، بۇ نېمە؟ ئىسلام دىنىمىزدا ھارام. ئىسلام دىنىمىزدا ھارام. مانا مۇشۇ ئىشقا قارىساق، مۇسۇلمانلارنىڭ ئىچىدە بۇنداق بىر ئىش يوق. ئەمما مۇسۇلمان بولمىغان كاپىرلارنىڭكىگە قاراپ باقساق، مانا ھەر خىل شەكىلنىڭكى ئۆزىدە مۇشۇنداق نېمە قىلىۋاتىدۇ، ئۇلار ئۆلتۈرۈۋاتىدۇ. مانا ئىنسان ھەق-ھوقۇقىنى كىم قوغداۋاتىدۇ؟ ئىسلام دىنىمىز قوغدايدۇ. ئەگەر ئۇنى ئۆلتۈرسىڭىز قانداق قىلىسىز؟ ئەڭ يەڭگىل، ئەڭ ئاددىي، قىينىمىغان بىر شەكىلدە ئۆلتۈرۈڭ. ئەمما ئۇنى قىيناپ، ئۇنداق قىلسىڭىزچۇ بولمايدۇ. شۇنىڭدەك، مانا ھازىرقى ھايۋانلارنىڭ ئۆزى بىر-بىرى سوقۇشتۇرىدىغان، ئاشۇنداق بىر نەرسىلەرنىڭ ئۆزىمۇ شۇنداق قىلىش ئارقىلىق ئۆلتۈرۈۋاتىدىغان ئىش بار. بۇمۇ نېمە؟ ھارام. بۇ نېمە؟ ھارام. مانا بىز ئەمدى خىتايلارغا قاراپ باقساق، خىتاي دېگەن ئاجايىپ ۋەھشىي ئۆلتۈرىدۇ. شۇنداق ۋەھشىي ئۆلتۈرۈۋاتىدۇ. ئادەم قارىغۇسىمۇ كەلمەيدىغۇ ئەمدى. ئاشۇنداق ئىشنى. بۇ دىنسىز. ئۇ ھالال ھارام بىلمەيدۇ. ھالال ھارامنى بىلمىگەندىكىن بۇ مېھرى مۇھەببەتمۇ ھەم يوق ئىچىنى ئاغرىتىش. ھىشام ئىبن زەيدتىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ھىشام، كىردىم مەن ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇ بىلەن بىرلىكتە ھەكەم ئىبنى ئەييۇب دېگەن ئادەمنىڭ قېشىغىچۇ كىردۇق. بۇ شۇ ۋاقىتتا مەدىنەمدە بىر ۋالىي ئىكەن. شۇ يەرگە كىردۇق دەيدۇ. كىرگەندىن كېيىن كىردۇق. شۇڭا كىرىمىز دەپ ئاشتا كېتىپ بارتۇق. شۇڭا كۆردى دەيدۇ. ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇ بىر نەچچە كىشى بالىلارنى ياكى ياش يىگىتلەرنىچۇ يولدىچۇ كۆردىكەن. مانا چىشلەپتۇ. بۇلار بىر توخۇنى ھالىتىكى ئاتىدىلار ئۇلار، شۇ توخۇغا ئاتىدىغان قارا قىلىپ، مانا ئوق ئېتىپ، بۇنى ئاشۇ قارا قىلىپ، ئاشۇ ئېتىپ، مۇشۇنداق ئۆگىنىمىز ياكى كۆڭلىمىزنى خوش قىلىمىز دەپ، توخۇنى بىر تۇتۇۋېلىپ، بۇ يەرگە مۇنداق بەلگىلەپ، شۇ يەرگە قويۇپ، ئاشۇ ئوق ياكى نەيزە بىر نەرسە كېرەك ئېتىپ، مۇشۇنداقچۇ مەشىق قىلىمىز، ئوينايمىز دەپ، كىچىك بالىلارنىڭ ئۆزى ئاشۇنداق قالغىنىچۇ كۆرۈپتۇ. كۆرگەندىكى شۇڭا ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدىكى، توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇكى ھەپس قىلىنغان ھايۋانلارنى مانىڭدەك باغلاپ، مۇشۇنداق توسۇپ، بىر يەردە توختىتىپ، مۇشۇنداق قىلىشنى پەيغەمبەر توسقان. ئۇنداق ئۆلتۈرمەڭلار دېگەن بۇ بولمايدۇ، دەپ ئەنەس رەزىياللاھۇ تائالا مۇشۇنداقچۇ دېگەنتى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ھەدىس مۇشۇنچىلىك. ئەمدى يەنە ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ كىردى يەھيا ئىبن سەئىد دېگەن ئادەمنىڭ قېشىغا، ۋاھالەنكى بىر غۇلام، بىر بالا، بەنى يەھيا، يەھيانىڭكى بالىلىرىدىن بولغان بىر بالا، مانا كىچىكىدى ئۇ بالا، بىر توخۇنىكىن ئاتىدۇ، بۇ بالىغا ئوق ئاتىدۇ. يەنى ئوق ئاتىمەن دەپ ئۇ توخۇنى بىر كىشىگە باغلاپ قويۇپتۇ دەيدۇ. ئوق ئاتىپ باشلاپ نېمە قىلىمەن دېگەنلىكىنى نېمە قىلدى، ئۇنى، بۇنى كۆردى ئەمدى. شۇنىڭ بىلەن ماڭدى، شۇ توخۇنىڭ قېشىغا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، كىرىپ مېڭىپ ھەتتا ئۇنى يەشتى. ئۇنى يېشىۋەتتى. ئاندىن كېيىن مانا ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ توخۇغا ۋە ھېلىقى شۇ غۇلام، يەنى ئۆزى بىلەن بولغان ھېلىقى بالىغا ئالدىنى قىلىپ دېدىكى، مانا ئەرجۇزۇ، ئۇرجۇزۇ غۇلامەكۇم مىن ئەن يەسبەرە ھازا تايرە لىل قەتلى دەپتۇ. سىلەر سىلەرنىڭكى بالىلىرىڭنى بۇ ئۇچارلىقنى ھەپس قىلغاندەك، يەنى مۇشۇ ئۇچارلىقنى ھەپس قىلىشتىن سىلەر سىلەرنىڭكى بالىلىرىڭنى نېمە قىلىڭلار؟ توسۇڭلار. ئىزجەرۇ. نېمە قىلىڭلار؟ توسۇڭلار بالىلىرىڭنى. ئۆلتۈرۈش ئۈچۈن. ئۆلتۈرۈش ئۈچۈن مۇشۇنداق باغلاپ، ئاشۇنداق توسۇپ بىر يەرگە بېق، ئاشۇنداق باغلاپ، ئاشۇنداق قويغان بولسا، سىلەرنىڭكى ئۆزۈڭ بالىلىرىڭنى تەربىيەلەپ، بۇنىڭ ئۈچۈن توسۇڭلار. ئۇنداق ئىشنى قىلماڭلار، بالىلىرىم. بۇ نېمە بولىدۇ؟ گۇناھ بولىدۇ دەپ مۇشۇنداق توسۇڭلار. چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئاڭلىدىم مەن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام توسقان ئىدى شۇكى، مانا ھەپس قىلىنغان بىر ھايۋاننى ياكى ھايۋاننىڭكى باشقىسىنى ئۆلتۈرۈش ئۈچۈن. ئۆلتۈرۈش ئۈچۈن بىر ھايۋاننى بۇ يەردە باغلاپ، بۇ يەردە پۇت-قولىنى چىگىپ ياكى سولاپ، بۇنداق بىر ئۆلتۈرۈشنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام توسقان. ئۇنداقچۇ قىلماڭلار. بالىلىرىڭ ئۇنداقچۇ قىلماسلىققا تەربىيەچۇ قىلىڭلار، دەپ ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇچۇ مۇشۇنداقچۇ دېگەن. ئۇنداق بولغاندىكىن ھەر قانداق بىر ھايۋاننىڭ ئۆزىنى، مەيلى ئۇ ھەر قانداق ئىش بولسۇن، ئۇنى قارغا ياكى بولماي باشقا بىر نەرسىگە باغلاپ ياكى چىگىپ، سولاپ بۇنداق بىر ئۆلتۈرۈشنىڭ ئۆزى نېمە ئەمەس، ئىسلام دىنىمىزدە دۇرۇسچۇ ئەمەس، دەيدۇ. يەنە سەئىد ئىبن جۇبەير رىۋايەت قىلىنىدۇ. دېدى سەئىد، بىر مەن ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىلەن بىللە قېشىدا ئىدىم. مەن ئۆتۈپ ئۆتتىلەر. ئۇلار بىر يىگىتلەر ۋە بىر قانچە ياكى بىر قانچە كىشىلەرنىڭ قېشىدىن ئۆتتى. ئۆتكەندىن كېيىن ئۆتتىكى ئۇلار مېنى توخۇنى، مېنى ئۇنى ئېتىش ئۈچۈن، ئوقنى ئېتىپ مۇشۇنداق ئۆلتۈرىمەن دەپ قىلىش ئۈچۈن بىر مۇشۇ بىر توخۇنى نېمە قىلىپ قويۇپتۇ، ئۇلار تىكلەپ قويۇپتۇ. يەنى تىكلەپ، يەنى ئۇدۇق ئېگىز يەرگە ئوق ئاتىمىز دەپ. مېنى مۇشۇنداقچە قىلىپ قويۇپتۇ. ئەمدى بۇنى ئۇلار ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى، ئۇلار ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ كۆرۈۋىدى. ئۇلار بۇ توخۇنىڭ ئۆزى ئايرىلىپ كەتتى، قېچىپ كەتتى دەيدۇ. ۋاي، ئىبن ئۆمەر كەلدى، ۋاي دەپ ئۇنى قېچىپ كېتىپتۇ، توخۇنى قويۇپ. ۋە دېدى ئىبن ئۆمەر، مەن پەئەلە ھازا، كىم قىلدى بۇ ئىشنى؟ چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام لەنەت قىلغان مۇشۇ ئىشنى قىلغان ئادەمگە. يەنى بىر ئادەمنىڭ ئۆزى مۇشۇنداق ھايۋاننى يا توخۇلارنى قانداق بىر جانلىقنىڭ ئۆزىنى مەن مۇشۇنداق سولاپ يا قارىغا ئېلىپ، مۇشۇنداق بىر بوغۇپ، باغلاپ، مۇشۇنداق ئۆلتۈرگەن بولسا، مەلئۇن بولسۇن، دەپ پەيغەمبەر مۇشۇنداق دېگەنتى. كىم قىلدى بۇنى؟ دەپ مۇشۇنداقچۇ دېدى، ئاچچىقى كېلىپ كەتتى دېدى. يەنى دېمەك، مانا مۇشۇنداق بىر ھايۋاننى ئاشۇ شەكىلدە ئۆلتۈرۈشنىڭ ئۆزى نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. يەنى مۇشۇ پىچاق بىلەن، ئەڭ ئاددىي، ئەڭ كىچىك پىچاق بىلەن قىينىماي ئاشۇنداق ئۆلتۈرۈش نېمە ئۇ؟ بۇ يول ئەمدى. ئۆلتۈرۈشىڭىز كەلسە. لېكىن ئۇنى ئانداق شەكىلدىچۇ ئۆلتۈرمەيسىز. يەنە ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. لەنەت قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ئانداق بىر كىشىكى مۇسلەت قىلدى ئۇ كىشى ھايۋاننى. ھايۋاننىڭ ئۆزى مۇسلەت قىپتۇ. قانداق قىپتۇ؟ پۇتىنى، قولىنى ياكى بولمايدۇ، مۈڭگۈزىنى ياكى بولمايدۇ قۇلىقىنى ئۆزىنى كېسىپ، ياكى بولمايدۇ باشقا بۇرنىنى كېسىپ، كىيگۈدىكىنى ئەمەس. مانا مۇشۇنداق قىلىپ ئۆلتۈرگەن ئادەمنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام لەنەت ئېيتتى دېگەن. مەلئۇنچۇ دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. دېدى. ۋە دېدى ئەدى سەئىدتىن رىۋايەت قىلىپ، سەئىد بولسا ئىبن ئابباستىن، ئىبن ئابباس پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ ما ھەدىسنى، يەنە ما نېمىدە سەنەدتە مۇشۇنداقچۇ رىۋايەت قىلدى دەيدۇ. دېدى شۇبە، خەۋەر بەردى ماڭا ئەدى ئىبن سابىت. دېدى ئەدى، ئاڭلىدىم مەن ئابدۇللا ئىبنى يەزىد رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. مەن بۇ كىشى بولسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلىش شۇنداق دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام توستى نۇھبەتتىن ۋە مۇسلەتتىن. نۇھبەت ۋە مۇسلەتتىن نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام توستى، بۇ ھارام دەپ مۇشۇنداق توستى دېدى. نۇھبەت دېگەنمۇ ئېلىپ قېچىش، بۇلاڭچىلىق. ئەمدى نەھەبە يەنھەبۇ دەيدۇ. نەھەبە دېگەن، نەھب دېگەن گەپنىڭ ئۆزى، بىر ئادەم قالاپ تۇرسا، ئاشۇنداق باستۇرۇپ كىرىپ، ئادەمنىڭ ھەققىنى، مال-مۈلكىنى ئېلىپ قاچقاننىڭ نېمە دەيدۇ؟ ئۇنى نەھب دەيدۇ. نەھبچۇ دەيدۇ. يەنى بۇلاڭچىلىق قىلىش. بۇنىڭدىن توستى. يەنە بىرسى مۇسلەت. يەنى مۇسلەتنىڭ ئۆزى ھەر قانداق بىر ئىنسان بولامدۇ يا ھايۋان بولامدۇ، ئۇنىڭكى پۇت-قولى، كۆزى ۋە ھاكازا ئەزالىرىنى كېسىپ ئۆلتۈرىدىغان، يەنى ئۆلتۈرمەي، شۇنى ناھايىتى قىيناپ، ئۇنداق ئۆلتۈرۈپ، ئۇنى نورمال بىر شەكىلدە ئۆلتۈرىدىغان يەردە قالماي، مۇشۇنداق قىلىشتا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان، ئۇنى توسقان. ئانداق بولغاندىكىن بۇنداق ئولتۇرۇشنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدا قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، سىز ھايۋاننى ئۆلتۈرگەن ۋاقتىڭىزدا ئۇنداق شەكىلدىچۇ ئۆلتۈرمەيسىز. بۇ ئىسلام دىنىمىز قەتئىيچۇ دۇرۇس بولمايدۇ. ئوتتا كۆيدۈرۈپ، سۇغا تىقىپ، ھەر خىل پۇت-قولىنى كېسىپ، مۇنداق بىر ئۆلتۈرۈشنىڭ ئۆزى يا تاياقتا ئۇرۇپ، توقماق، بولقىدا ئۆلتۈرۈشنىڭ ئۆزى نېمە؟ ھارام. بۇ قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. مانا ئۇنداق ئۆلتۈرۈپ قالسا ھەم يېگىلى بولمايدۇ. بابۇ دۇجاجى. بۇ توخۇنىڭكى ھۆكمىنى بايان قىلىشتىكى بابىدۇر بۇ. توخۇ ھەمدە دۇجاج دېگەن گەپنىڭ ئۆزى بىر ئىسىم جىنس بولۇپ، دۇجاجنىڭ ئىچىدە دۇجاج دەپ كەلسە، ئۇ ھەم خوراز، ھەم مېكىيان، ھەر ئىككىلىسى نېمە قىلىدۇ؟ ئۆز ئىچىگە ئالىدۇ. خورازنى دىك دەيدۇ. دىك دېگەن نېمە؟ خوراز. ئەبى قالابىدىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئەبى قالابە زەھدەبنى جەرمىدىن رىۋايەت قىلىدۇ. بۇ ئادەم ئەبۇ مۇسا، يەنى ئەشئەرى رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىدۇ. دېدى ئەبۇ مۇسا، كۆردۈم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى يەيدۇ، توخۇنى يېگەنلىكىنى كۆردۈم. ئۇنداق بولغاندىكىن توخۇ نېمە ئىكەن ئۇ؟ ھالالكەن دەيدۇ ئەمدى. يەنە زەھدەمدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى زەھدەم، بولغان ئىدۇق بىز ئەبۇ مۇسا ئەشئەرى رازىياللاھۇ تائالا قېشىدا ئىدۇق. ۋە بولغان ئىدى بىز بىلەن ما قەبىلىنىڭ ئوتتۇرىسىدىكى جۇرۇم، جەرم، يەنى جۇرۇم قەبىلىسىدىن بولغان ما قەبىلىنىڭ ئوتتۇرىسىدا مانا نېمە بارتى؟ مۇئاخات بارتى، ئىخا دېگەن نېمە؟ ئىخائۇن. يەنى قېرىنداشلىق بارتى. يەنى بىز بىلەن مۇشۇ جۇرۇم دېگەن قەبىلىسىدىن بولغان ئىككىمىز قەبىلىسىنىڭ ئوتتۇرىسىدا بىر قېرىنداشلىق نېمىمىز بارتى؟ دوستلۇقىمىزچۇ بارتى. دوستلۇق بولغاندىكىن شۇنىڭ كەلتۈرۈلدى بىر تائامنىكى، يېمەكنىكى ئۇنىدا توخۇ گۆشى بار. توخۇ گۆشى بار يېمەكنىڭ ئۈچۈن كەلتۈرۈلدى. ھە، قومنىڭ ئىچىدە بىر ئادەم باركى، ئۇ ئولتۇرۇپتۇ، قىپقىزىل ئادەمكەن، يۈزى قىزىل. مۇشۇ بىر ئادەم بار. شۇنىڭ بىلەن بۇ ئادەمنىڭ ئۆزى بۇ توخۇ بار يېمەككە يېقىن كەلگىلى ئۇنىماپتۇ. يېمەيدىكەن-دە ئۇ ئادەم. دېگەندىن كېيىن دېدى ئەبۇ مۇسا، ئۇدنۇ دەپتۇ. يېقىنلاش مۇ يەرگە دەپتۇ داستىخانغا. شۇڭا يېقىنلاش. جەزمەن كۆردۈم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام يەيدۇ، توخۇنى يېگەنلىكىنى كۆردۈم. ئۇنداق بولسا يە، مەيگە كەل دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى بۇ ئادەم، جەزمەن مەن كۆردۈم مەن بۇ توخۇنى يەيدۇ بىر شەيئىنى. بىر نەرسە يەيدۇ، ئۇندىن كېيىن بۇنى، ئاندىن كېيىن بىر نەرسە يېگەندىن كېيىن مەن ئۇ توخۇنىڭ ئۆزىنى مەن ئۇ كەرك كۆرىدىغان، پاسكىنا كۆرىدىغان بولۇپ قالدىم. شۇڭا يېمەيمەن، دەپ مۇشۇنداقچۇ دەپتۇ. شۇ چاغدا ئاندىن كېيىن قەسەم قىلغان ئىدىم، شۇكى مەن ئۇنى نېمە قىلمايمەن، ئۇنى يېمەيمەن دەپ قەسەم قىلغان، شۇڭا يېمەيمەن بۇنى، دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى ئەبۇ مۇسا رازىياللاھۇ تائالا ئەنھۇ، ئۇدنۇ، يېقىن كەل، مەن ساڭا بۇ ئىشنى قانداق بولۇپ ساڭا دەپ بېرەي، دەپ شۇنداقچۇ دېدى. ياكى ساڭا مەن سۆزلەپ بېرىمەن، مايا كەل، ئۇنداق قىلما، دەپتۇ. ئەمدى توخۇنىڭكى ئۆزى، مانا ھەممىمىزگە مەلۇم، ئۇ پاكىز نەرسە ئەمەس. شۇڭا توخۇنىڭكى ئۆزىنى ئۆلتۈرۈش كەلگەن بولسا، مەسىلەن، باققان مۇشۇ ھويلىمىزدا توخۇ بولغان بولسا، ئۇ توخۇنىڭ ئۆزىنى ئەڭ ئاز 3 كۈن بىر يەرگە سولاپ، بېقىپ، ئاندىن كېيىن ئۆلتۈرسۇن دېگەنچۇ گەپ بار. چۈنكى توخۇنىڭ ئۆزى ئاشۇنداق ھەر خىل پاسكىنا نەرسىنى، گەندە بىر نەرسە كېرەكچۇ يەيدۇ. يېگەندىن كېيىن ئۇنىڭكى ئاشۇ 3 كۈنگىچە بىر نەرسە يېمەي، ئۇ چاغدا باشقا نەرسىنى يەپ ئاشۇنداق قالغان بولسا، ئۇ چاغدا ئۇنى يېسەك تېخىمۇ ئوبدانچۇ بولىدىغان گەپ. شۇڭا ئۆلىمالىرىمىز مۇشۇ گەپنىچۇ دەيدىغان گەپ ئەمدى. جەزمەن مەن، دەيدۇ ئەبۇ مۇسا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، جەزمەن مەن كەلگەن ئىدىم، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كەلگەن ئىدىم، بىر قانچە نەپەر ئادەم بىلەن ئەشئەرى قەبىلىسىدىن. شۇنىڭ بىلەن مۇۋاپىق قالدىم پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا، ۋاھالەنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ناھايىتى ئاچچىقى كېلىۋېتىپتۇ دەيدۇ. ئاچچىقى كەلگەن ھالەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن شۇ چاغدا ئۇچۇقۇشۇپ قالدۇق دەيدۇ، مۇۋاپىق قىلىپ قالدۇق دەيدۇ. ئاندىن ۋاھالەنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا سەدىقىنىڭكى نېمەتلىرىدىن بولغان بىر نېمەتلەرنى، يەنى ھايۋاننىڭكى ئۆزىنى نېمە قىلىۋاتىتتى، ئۇ چاغدا تەقسىم قىلىۋاتىتتى. تەقسىم قىلىۋاتىدىكەن، بىر يەردىن بىر زاكات بىر نەرسە كېلىپتىكەن. كەلگەندىن كېيىن شۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام تەقسىم قىلىۋېتىپتىكەن ھېلىقى كىشىلەرنىڭ ئۆزىگە. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن بىز، مانا، بىزگە بىر مىندۈرۈشنى تەلەپ قىلدۇق. يا رەسۇلاللا، بىزمۇ يەمەندىن كەلدۇق. كەلگەندىن كېيىن مىنىدىغان بىر نەرسىمىز يوق. بىز مىنىدىغان بىر تۆگە بەرگەن بولسىكىنە، دەپتۇ. مۇشۇ تەلەپ قىلدۇق. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام قەسەم قىلدى، شۇكى بىزگە ھېچقانداق مىندۈرمەيمەن. يەنى نېمە قىلمايدۇ؟ ھەملە قىلمايدۇ. يەنى ھېچقانداق سىزگە مەن يۈكلەپ سىزگە تۆگە بېرىدىغان، يەنى مىنىدىغان نەرسە قىلمايمەن، دەپ قەسەم قىلدى. دېدى ئەبۇ مۇسا. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ما عندي ما أحملكم عليه. يوق، مەندە سىلىنى ئۇ كۆتۈرىدىغان، يەنى مىندۈرىدىغان نەرسە يوق. ئۇ يەتمەيدۇ سىلىگە، دەپ مۇشۇنداقچۇ دەپتۇ. ئاندىن كېيىن كەلتۈردى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، مانا تۆگىدىن بولغان، مانا كەلتۈرگەن بىر ئولجا تۆگىنىچۇ كەلتۈردى. كەلتۈرگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، أين الأشعريون؟ دەپتۇ. قېنى ئەشئەرىيلىكلەر؟ دېگەندىن كېيىن، قېنى ئەشئەرىيلىكلەر پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككى قاتار دەپتۇ. دېدى ئەبۇ مۇسا، شۇنىڭ بىلەن بەزى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزگە بەش دانە تۆگە بەردىكىن زۇرا. مانا ئۇ تۆگىنىڭكى ئەڭ ئۈستۈن، ئەڭ ئالىي تۆگە، زۇرا دېگەن زۇرۋەتۇننىڭ جەمئىسى زۇرا، ئۈستۈن دېگەن گەپ. مانا ئۈستۈن ياخشى بىر تۆگىنىڭكى ئاپئاق، يەنى غۇررە دەيدۇ. يەنى ئاق، ئەڭ ياخشى بولغان تۆگىنىچۇ بەردى بىزگە. دەيدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن تۇردۇق بىز. سەل يىراق بولمىغان بىر يەردە تۇردۇق. تۇرغاندىن كېيىن دېدىم مېنىڭ ئەسھابلىرىمغا، مېنىڭ ھەمراھلىرىمغا دېدىم، ۋاي پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنتۇپ قالغان ئوخشىمامدۇ ئۆزىنىڭكى قەسىمىنى. ئايال بىزگە قەسەم، ۋاللاھى بىللاھى مەن سىلىگە بەرمەيمەن، بىر نەرسەم يوق دېگەنتى. ئاشۇ ھازىر قېچىپ ئەكىرىپلا كېپتىكەن، بىز بېرىۋەتتى ئەمەسمۇ؟ بۇ قەسەم قىلىپ تۇرسا دېدىم. قەسەم ئاللاغىكى، ھەر ئاين ئەگەر بىز غاپىل بولۇپ قالساق، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قەسىمىنىڭ ئۆزىنى غاپىل بولۇپ، مانا ئاشتاق قىلىپ قالساق، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام غاپىل قىلىپ ياكى ئۇنتۇلۇپ قېلىپ، مۇشتاق دەپ قىلىپ قالدى، ئاشتاق قىلىپ قالساق، مانا نىجات تاپمايدۇ. مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە نىجات تاپالمايمىز بىز. يەنى مەڭگۈ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئۇنتۇلۇپ قېلىپ، مۇشتاق غاپىل قويۇپ، مۇشتاق قىلىپ قالساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز قىلغان ئىشنىڭ ئۆزىدە رەسمىي توغرا ئىش قىلغان بولمايمىز. بىز قۇتۇلالمايمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە، دېدىم. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قېشىغا ياندۇق. يېنىپ دېدۇق پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، يا رەسۇلاللا، جەزمەن بىز سىلىدىن نېمە تەلەپ قىلدۇق؟ بىر تۆگىنى، مىندۈرۈشكە تۆگىنى تەلەپ قىلغان ئىدۇق. قەسەم قىلغان ئىدى سىلەر بىزگە ھېچقانداق بىر تۆگىنى مىندۈرمەيمەن، بەرمەيمەن دەپ قەسەم قىلغان ئىدىلەر. بىز گۇمان قىلدۇق، بىز شۇنى جەزمەن سىلەر، سىلىنىڭ قەسەملىرىڭنىڭكى، سىلىنىڭ قەسەملىرىڭ ئۆزىنى ئۇنتۇلۇپ قالدى دەپ گۇمان قىلىپ قالدۇق. بۇ قانداق بولدى؟ دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن ئاللا تائالا، ئۇ ئاللا سىلىنى نېمە قىلدى؟ ھەملە قىلدى. يەنى سىلىگە مىندۈردى. ئاللا مىندۈردى. يەنى مەن قىلدىم دېمىدى-دە ئەمدى. ئەمدى باشقا كەلگەن ۋاقتىمىزدا باشقا يەردىن كەلگەن بۇ سەدىقە نېمە ئىكەن؟ ئۇنىڭدىن كېيىن ئولجا كېپتۇ. ئۇ يەتمەپتىكەن، ئۇ چاغ بەرمەيمەن دەپتۇ. ما يەنە بۇ ئانى قىلىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن باشقا تۆگە كەلگەندىن كېيىن ئولجىدىن ئۇنى چۈ بېرىپتۇ. بۇنى نېمە كەلدى ئەمدى؟ ئاللا بەر دېگەن گەپ. ئاللا بەردى. ئاللا شۇنداق شۇ ئارقىلىق مۇۋاپىقلاشتۇرۇپ، ئانى باشقا يەردىن ئولجا ئالغۇزۇپ، قالغان بىر يەرگە كەتكەن ئەسكەرلەرنىڭ ئۆزىدىن مۇشۇنداق نېمە قىلدى، ئۇنى قىلدى دېگەن گەپ. شۇنىڭ بىلەن جەزمەن مەن قەسەم ئاللاغىكى، ئەگەر خالىسا ئاللا تائالا قەسەم قىلمايمەن، بىر قەسەم قىلىدىغان نەرسىگە نېمە قىلمايمەن، قەسەمچۇ قىلمايمەن. قەسەم قىلىپ بولغاندىن كېيىن كۆرىمەن، شۇ قەسەم قىلغان نەرسىنىڭكى باشقىسىنى شۇ قەسەم قىلغان نەرسە شەرت ئوبدانراقچۇ كۆرىمەن. قەسەم قىلىپ بولغاندىن كېيىن. مىگەر بولسا كەلتۈرىمەن ئانداق بىر نەرسىكى، ئۇ نەرسە ياخشى. ياخشى نەرسىنى نېمە قىلىمەن؟ كەلتۈرىمەن. يەنى مەن بىر نەرسىنى قەتئىي قىلمايمەن دەپ نېمە قىلىمەن؟ قەسەم قىلىمەن. ئەمما ئۇ يەردە قىلمايمەن دېگەنلىكتىن قىلىمەن دېگەن نېمە ياخشى. ئۇنداق بولغان ئىشنى نېمە قىلىمەن؟ قىلىمەن دېگەن ئىشنى شۇ قىلىمەن. ھا، قىلمايمەن دېگەن ئىشنى قەسەم قىلساممۇ ئۇنى قىلىپ قويۇپ، نېمە مەن ئۇنى قىلىمەن. قىلىپ شۇنىڭ بىلەن نېمە بولىمەن؟ مەن بۇ قەسەمنىڭ ئۆزىنى ھالاللاشىمەن. يەنى نېمە قىلىمەن؟ كاپپارەت بېرىش ئارقىلىق بۇ قەسەمنىڭ ئۆزىدىن ھالال بولۇپ چىقىمەن. دەپ شۇنداقچۇ دېدى. سىلەر بۇ ئىشنىڭ ئۆزى سىلەر مېنىڭ زاھىر ئەھۋال، زاھىر ئەھۋال بولمىغاندىكىن سىز ئۇقمايسىلەر. مەن ئۇنى بولىمەن، مۇشۇنداق قىلىپ قالغان بولسام، مەن كاپپارەت بېرىپ مۇشۇ چىقىمەن. قەسىمىمنى ئاشتاقچۇ بۇزدۇم. دەپ ئاشتاقچۇ دېگەنتى. ئانداق بولغاندىكىن سەن ماڭا ھېلىقى سېرىق ئادەمگە، سەن ماڭا ئېيتكەن. قەسەم قىلغان بولسام، قەسەمنى ئەمدى بۇز، بۇ ساڭا نىسبەتەن ما توخۇ گۆشىنى يېيىش ياخشى. ئۇنداق بولغاندىكىن ياخشى بولغان بۇنى يەپ، بۇنىڭكى ئورنىغا قەسەمنى ۋاپا قىلالمىغان كاپپارەت بېرىپ، ئاندىن تۈگەتسەڭچۇ بولىدۇ. دەپ ئەبۇ مۇسا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشۇنداقچۇ دېدى. شۇنىڭ ئۈچۈن ھەر قانداق بىر ئادەم ئۆزى بىر ئىشنى يا قىلىمەن، يا قىلمايمەن، گەپ قىلىمەن، يا قىلمايمەن دەپ قەسەم قىلغان بولسا، ئۇ چاغىمىزدا ھەر قانداق ئادەمگە نىسبەتەن، مەن مۇئمىن مۇسۇلمانلا بولغاندىكىن، ئۇ چاغىمىزدا توغرا بىر ئادەملا بولۇپ قالسا، ئۇ چاغىمىزدا بۇنىڭغا گەپ قىلىشنىڭ ئۆزى ئىسلام دىنىمىز ياخشى دەپ قارايدۇ. گەپ قىلماي ياكى قىلىدىغان ئىشنىڭ ئۆزىنى قىلمايدىغان ئىشنى قىلىمەن دەپ قالسا، خاتا ئىش بولغان بولسا، ئۇ چاغ دەرھال قىلماسلىق كېرەك. ئۇنىڭ ئاندىن كېيىن قەسەمنى شۇ بۇزۇۋېتىش كېرەك. ئۇندىن كېيىن ئۇنداق بولغاندىن كېيىن مەن قىلىۋاتقانتىم، ئانداق قىلىۋاتقانتىم دۇرۇس بولمايدۇ. مانا بۇنداق ئەھۋاللارنىڭ ئۆزى بولۇپمۇ بۇ جەمئىيىتىمىزدە ناھايىتى نېمە ئېغىر. مەن ئۇ قەسەم قىلىۋاتقانتىم، گەپ قىلمايمەن دەپ دەيدۇ. سىز قېرىنداشلىرىڭىز بولغاندىن كېيىن گەپ قىلمايمەن دەپ قەسەم قىلىپ قالسىڭىز، بۇ نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇس ئەمەس. قېرىنداشلارنىڭ ئۆزى ھەر قانداق بىر مۇئمىن مۇسۇلمان، ئەر ئايال ھەممىسى قېرىنداش. قېرىنداش بولغاندىن كېيىن ئۇنى 3 كۈن ياكى سەۋەبسىز ئۇنى بىكار بىكار ئۇنى ئاداۋەت تۇتۇپ، دۇنيانىڭ كىچىككىنە بىر ئىشىنى دەپ ئۇنى ئاداۋەت دۈشمەن تۇتۇپ گەپلەشمەسلىك ئۇ نېمە ئەمەس؟ دۇرۇس ئەمەس. ئۇنى شۇ قانداق قىلىسىز؟ مانا شۇ ۋاقىت ئۆزىدە بۇزۇپ، ئۇ چاغ ئۆزىدە گەپ قىلىسىز. ئاندىن كېيىن كاپپارەت بېرىپ ئىشىڭىز تۈگەيدۇ. تۈگەيدۇ. بۇنداق ماڭىسىز. ئەمدى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ ھەدىسكە ئاساسەن توخۇنى شۇ يەپتىكەن. توخۇنى يېسەك نېمە ئىكەن ئۇ؟ ھالال ئىكەن دەيدۇ. بابۇ لۇھۇمۇل خەيلى. مانا بۇ ئاتنىڭكى گۆشلىرىنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابتۇر بۇ دەيدۇ ئەمدى. ئەمدى تۆگە، كالا، قوي، ئۆچكىنىڭكى زادى ھەممىسى بۇنىڭدا ھالال ئىكەنلىكىدە ئىتتىپاق. بۇنى نېمە؟ ئىتتىپاق. چۈنكى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە «ئۇھىللەت لەكۇم بەھىمەتۇل ئەنئام» دېگەندىن كېيىن ھەم پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇنى ھەدىسنىڭ ئۆزى ئېنىق دەپ بەرگەن، بۇنى بىر ئىختىلاپ يوق. لېكىن توخا دېگەندەك نەرسە ئالاھىدە ئاشتاق گەپ سۆز بولغاندىن كېيىن، يەنە پاسكىنا نەرسە دېگەندىن كېيىن، شۇڭا بۇنى قارىتا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى ئۆزى ئەمەلىي كۆرسىتىپ بەرگەندىن كېيىن بۇنىڭ ئۈچۈن گەپ بار. شۇنىڭدەك مانا ئاتنىڭ گۆشى. ئاتنىڭكى گۆشىنىڭ ئۆزىدە ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا ئاشتاق ئىختىلاپ بولغان بىر مەسىلە. نېمە ئۇ ئىختىلاپ بولغان مەسىلە؟ ئىختىلاپ بولغان مەسىلە بولغاندىن كېيىن ئىمام بۇخارىينىڭ كۆز قارىشىچە ئاتنىڭكى گۆشىنىڭ ئۆزى ھالال. ھالال دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئىمام بۇخارىي، ئىمام ئەھمەد، ئىمام شاپىي قاتارلىق ئالىملارنىڭ ئۆزى بۇ ھالال. ئۇ قانداقكى قوي، كالىنىڭكى گۆشى قانداق بولغان بولسا، ئاتنىڭ گۆشىمۇ شۇنداق. بۇ ھالال ھايۋانلارنىڭ قاتارىدا ھېسابلايدۇ. ئەمدى بىزنىڭكى ھەنىپىي مەزھەپنىڭ ئۆزىدە ئىمام ئەزەم بۇنىڭكى ئۆزىنى مەكرۇھ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. مەكرۇھ دېگەن گەپنىڭ ئۆزى مەكرۇھ، مەكرۇھ تەھرىمىي ۋە تەنزىمىي، بۇنىڭدا ھەم ئىختىلاپ بار. ئەمدى تەھرىمىي بولسا ھارامغا سەل يېقىن دېگەن گەپ. تەنزىھىيە دېگەن گەپ، بۇ ھارامدىن تۆۋەن، يەنى ھارام دەرىجىگە بارمايدۇ دېگەن گەپ. ئەمدى ئىمام ئەزەمنىڭكى پەقەت گېپى شۇكەن. بۇ گېپىدە ئاتنىڭ گۆشىنىڭ ئۆزى بۇ مەكرۇھ بولىدۇ، ھارام ئەمەس. بۇنداق بولغاندىكىن نېمىشقا دېگەن بۇ ئادەمنىڭ ئۆزىگە تۇشلۇق دەلىلى باركەن. نېمىشقا؟ چۈنكى قۇرئانى كەرىمدە ئايەت ۋە پەيغەمبەر باشقا يەردە ھەم ھەدىس بار. بۇنى كەلتۈرۈش ئارقىلىق بۇنى مەكرۇھ دەپ چوق قارايدىكەن. ئۇنداق بولغاندىكىن ھەنىپىي مەزھەپنىڭ ئىچىدىكى مانا ئىمام ئەبۇ يۈسۈپ ۋە ئىمام مۇھەممەدلەرنىڭ ئۆزىمۇ بۇنى ھالال دەپ قارايدىكەن. ئۇنداق بولغاندىكىن كېيىنكى ئۆلىمالارنىڭ ئۆزى ئاتنىڭ گۆشى كەلگەن ۋاقتىدا بىز قانداق قىلىمىز دېسە، ئۇ چاغدا ئاتنىڭ گۆشىنى بىز بىر يەرگە يۈگۈرۈپ بېرىپ ئۇنداقچە يېمەيمىز. ئەگەر ئالدىمىزغا كېلىپ قالغان بولسا، ئۇ چاغدا يېسە ھەم مەيلى، يېمىسە ھەم مەيلى دەپ نېمە قىلىدۇ؟ مۇشۇنداقچە قارايدۇ. ئەمدى ھازىر دەۋرىمىزدە مانا ئاتنىڭ گۆشىنى پۇلغا ئېلىپ باشتا يەيدىغان بولۇپ كەتتى. توغرا، بۇ نېمە؟ ھالال. بۇنىڭ ھېچقانداق نەرسىسى يوق. بۇنىڭ ھېچ يوق. ئەمما مەن ھەنىپىي مەزھەپ دېدىم، ئىمام مەزھەپنىڭ گېپىنى نېمە قىلدىم دېسەك، ئۇ چاغدا ئۇ نېمە بولدى؟ ئەمما ئىمام مەزھەپنىڭ گېپىدىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۆزى ۋە قىلىقى نېمە؟ ئۇ كاتتا. ئۇ نېمە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۆزىگە ھېچقانداق نەرسە توغرا كەلمەيدۇ. ئەگەر شۇ ئادەمنىڭ چۈشەنچىسىگە ئاساسەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام يەپتىكەن، ساھابىلەر يەپتىكەن دەپ يەۋەرسە بولۇۋېرىدۇ. بۇنىڭدا ئىختىلاپ قىلىشقا بولمايدۇ. ئىختىلاپ قىلىشقا بولمايدۇ. ئەمدى ئۇنداق يېمىسىمۇ ئۆزىنىڭ ئىشى، يېسىمۇ ئۆزىنىڭ ئىشى. ئۇ چاغدا بولىدۇ. بۇ ئۇ چاغدا بولىدۇ. ئۇ يەر ئىختىلاپ قىلىش، تەئەسسۇپ قىلىشنىڭ ھاجىتى يوق. يەڭ دەپ يەنە نېمە قىلدى؟ ھە، يېسىڭىز كېلىپ قالسا يەڭ دېدى، ھە، يېسىڭىز بولىدۇ. ئەگەر دارا ياكى بىر نەرسە بولۇپ قالغان بولسا، ئىسسىق گۆشتى، ئىسسىقتى، ئۇ چاغ سوغۇپ كەتتى، بۇ ئادەمگە پايدا قىلىدىكەن، سىز ئۆزىڭىز ئىشىڭىز، يېسىڭىزچۇ بولىدىغان گەپ ئەمدى. ئەسما رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئەسما. مانا بوغۇزلىدۇق بىز ئاتنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا، شۇڭا ئۇنىچۇ يېدۇق دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا بوغۇزلىدۇق، بىز ئۇنى يېدۇق دېگەندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا قىلغان ئىشنىڭ ئۆزى جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بار ۋاقىت دېگەن گەپ. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى بىلىدۇ. بىلگەندىن كېيىن ئۇنىڭ گەپ قىلمىغاندىن كېيىن، يەنى نېمە دېگەن گەپكەن بۇ؟ ئاتنىڭ گۆشى ھالالكەن. ئەگەر ئۇ گۆشنىڭ ئۆزى بولمايدىغان ياكى ھارام بولۇپ قالغان بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاللىماقاچان بۇنى دەپ توسۇپ چىقىپ بولاتتى. ئۇنداق بولغاندىكىن بۇ نېمە دېگەن گەپ؟ بۇ يېسەك ھالالكەن دېگەنچۇ گەپ بولىدۇ. جابىر ئىبن ئابدۇللا رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى جابىر، توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم خەيبەرنى پەتھى قىلغان كۈننىڭ ئۆزىدە ھۇمۇر نېمە ئەھلىنىڭكى گۆشىنى توستى. يەنى ئېشەكنىڭكى گۆشىنى نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام توستى. ۋە رۇخسەت بەردى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاتنىڭكى گۆشىنىچۇ رۇخسەت بەردى. ئاتنىڭ گۆشىنىچۇ يېسەڭلار مەيلى، ئەمما ئېشەكنىڭ گۆشىنىچۇ يېمەڭلار دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ ئۇنى توسقان. ئانداق بولغاندىن كېيىن بۇ بابقا ئاساسەن ئاتنىڭ گۆشى نېمە ئىكەن؟ ئۇ ھالالكەن، ھەرگىز نېمە ئەمەسكەن؟ ئۇ ھارامچۇ ئەمەسكەن دەيدۇ ئەمدى. بابۇ لۇھۇمۇل ھۇمۇرۇل ئىنسىيەتى. ئەمدى ئەمدى بۇنىڭدا ئەمدى ئاتنىڭ گۆشى قانداق ئىكەنلىكىدە بۇنى ھەم ئايەت بۇ نېمىنى كەلتۈردى، ئۇ باشقا. بۇ بىر بابتۇر. يەنى بۇ ھۇمۇرى ئىنسىينىڭكى گۆشىنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ ئەمدى. ھۇمۇرى ئىنسى. ھۇمۇر دېگەن گەپ ھىمارۇن دېگەننىڭكى نېمىسى ئۇ؟ جەمئىسى. ھىمارۇن دېگەن نېمە دېگەن گەپ؟ ئېشەك دېگەن گەپ بولىدۇ. ھۇمۇر دېگەن ئېشەكلەر. ئېشەك ئىككى. ئېشەكنىڭ شەكلى ئىككى. بىرسى ھۇمۇر ۋەھشى، يەنە بىرسى نېمە؟ ھۇمۇرۇ ئىنسى. ئەھلى. ھەم ئىنسى، ھەم ئەھلى دەپ نېمە قىلىدۇ؟ ئاتىلىدۇ. بۇ يەردە ئىنسى دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ ئىنس، يەنى ئىنسانغا مەنسۇپ. يەنى بىر ئېشەكلىكى، ئۇ ئېشەكنىڭ ئۆزى ئىنسانغا مەنسۇپكەن، ئىنسان بىلەن بىللە ئۆتىدىغان، ئۇنى ئۆيگە باقسا كۆنىدىغان، مانا ئارىلىشىپ ئۆتىدىغان نېمە؟ ئېشەكلەر دېگەن گەپ. شۇ ئېشەكنىڭكى گۆشىنىڭكى ھۆكمىنى بايان قىلىمىز. يەنى بىز ئۆيىمىزدە بېقىۋاتقان ئېشەك. بۇنىڭكى ئېشەكنىڭ گۆشى ھالالمۇ، ھاراممۇ؟ بۇ مەسىلىنىڭ ئۆزىدە كۆپ ئۆلىمالىرىمىز ئۆزى، مانا ئاساسەن قەتئىي بۇ نېمە، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى سەھىھ ھەدىسىگە ئاساسەن بۇ ھارام. بۇنى ئاللىماقاچان شۇ ھارامچۇ قىلىپ بولۇنغان دېگەن نېمە، ئورتاق كۆز قاراشچۇ بۇ. جۇمھۇر ئۆلىمالىرىمىز. لېكىن شۇنىڭ ئىچىدە بىر قانچە كىشىلەر بار. مەسىلەن، ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى رىۋايەت قىلغان، بۇ ئادەمنىڭكى مانا مۇشۇ ھارام دېگەن گەپنىڭ ئۆزى يەتمىگەن چېغى دەپ قارايدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەمنى مۇشۇ ھالال ئەمەس، نېمە ھارام ئەمەس دەپ قارايدىغان نېمە بار؟ گەپ رىۋايەتچۇ بار. ھازىر كەلدى مانا. مانا بۇ ئېشەك گۆشىنىڭكى قانداق ئىكەنلىكىدە سەلمە رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن قانداق نېمە بار؟ رىۋايەتچۇ بار. دەيدۇ ئەمدى. يەنى سەلمەت ئىبن ئەكۋە رازىياللاھۇ تائالا ئەنھۇ. شۇ ۋاقىت ئۆزىدە ئەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئېشەكنىڭ گۆشىنى شۇ توسقان دېگەن نېمە بار؟ رىۋايەتچۇ بار. ئەمدى بىرىنچى ھەدىس. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ. توستى دەيدۇ بۇ ئادەم، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھۇمۇر ئەھلىيە، يەنى ئەھلى بالىۋاقى بىلەن، يەنى ئۆيدە ياشايدىغان، بىللە ياشايدىغان ئېشەكنىڭكى گۆشلىرىدىن، مانا خەيبەرنى پەتھى قىلغان كۈننىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام يېيىشتىن نېمە قىلغان، ئۇنى توسقان. ئانداق بولغاندىن كېيىن بۇ نېمە ئۇ؟ ھارام. ئۇنى يېسەكچۇ بولمايدۇ. بۇ بىر. ئىككىنچى ھەدىس. يەنە ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئابدۇللا، توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھۇمۇر ئەھلىنىڭكى گۆشىنى يېيىشتىن توستى، دەيدۇ بۇ رىۋايەتتە. ئەمدى يەنە بۇ رىۋايەت ئەينى بۇنداق ئىمام بۇخارىي رىۋايەت قىلىشى، چۈنكى يۇقىرىقى ھەدىسنىڭكى ئۆزى ئىمام بۇخارىيغا يېتىشتە ئۇنىڭكى ئۇستازى بولغان سەدىقىدىن يېتىپتۇ، ئۇنىڭكى ئۇستازى بولغان ئەبدە، ئۇنىڭ ئۇستازى بولغان ئۇبەيدۇللا، ئۇنىڭدىن كېيىن سالىم، سالىمدىن ئاندىن ئىبن ئۆمەر. ئەمدى مانا ئىككىنچى ھەدىستە ئىمام بۇخارىي يەتكەن ھەدىسنىڭكى شەكلى رىۋايەتنىڭكى مۇسەددەد. مۇسەددەد بولغان شەيخنى يېتىپتۇ. مۇسەددەدنىڭكى ئۇنىڭ ئۇستازى بولغان يەھيا، يەھيا بولسا ئۇبەيدۇللا، ئۇبەيدۇللا نافى. يەنى يۇقىرىقى ھەدىس ۋە ھەدىسنىڭ ئىككى ئادەم ئوخشىمايدۇ. شۇڭا ئىككى دانە مەتنى ئوخشىسىمۇ، لېكىن بۇ ھەدىسنىڭكى ئۆزى رىۋايەتنىڭ يولى شەكلىدە نېمە قىلمايدۇ، ئوخشىمايدۇ. ئوخشىمايدۇ، ئىككىلىسى كەلتۈرگەن گەپ. ئەگەشتى بۇ يەھياغا ئابدۇللا ئىبن مۇبارەك ئۇبەيدۇللادىن، مەن ئۇبەيدۇللا ۋە نافىدىن ئەگەشتى. ۋە دېدى ئەبۇ ئۇسامە، ئۇبەيدۇللادىن رىۋايەت قىلىپ، ئۇبەيدۇللا ۋە سالىمدىن. ئەمدى ئۇبەيدۇللا ۋە سالىمدىن رىۋايەت قىلىپ، سالىم بولسا ئابدۇللادىن رىۋايەت قىلدى ئەمدى. مانىڭدا ئۇبەيدۇللا بولسا، ئاشۇ، ھېلىقى، ئابدۇللا ئۆزى ئاتىسىدىنلا رىۋايەت قىلغان گەپ. يەنە ئابدۇللا ئىبنى، يەنە ئابدۇللا ۋە ھەسەن. كى مۇھەممەد ئىبن ئەلىنىڭكى ئىككى بالىسى بولغان. بۇ ئىككىيلەن رىۋايەت قىلدى. بۇ ئىككىسى ئاتىسى. ئاتىسى بولسا ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دېدى ئەلى. توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇتئە نىكاھدىن خەيبەر كۈنى. خەيبەر كۈنىنىڭ ئۆزىدە نىكاھى مۇتئەدىن نېمە قىلدى؟ توستى. شۇنىڭدەك مانا ھۇمۇر ئىنسىدىن. مانا ئېشەكنىڭكى گۆشىنى يېيىشتىن نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام توسقان ئىدى دەيدۇ. ئەمدى نىكاھ مۇتئە دېگەن، مانا ئۆتۈپ كەتتى كىتاب نىكاھنىڭ ئۆزىدە. مانا بۇ بىر ئادەم بىر يەرگە بارغان ۋاقتىدا، مانا ئۆزىنىڭكى ئۇ ئايالدىن مەنپەئەت ئېلىش ئۈچۈن، ئۆزىنىڭكى نەپسىنى قاندۇرۇش ۋە شەھۋەت يۈزىسىدىن ئۇنىڭكى قارشىلىقىدا ياكى 5 كۈنلۈك ياكى 2 كۈنلۈك قارشىلىقىدا ياكى شۇ كۈنلۈك قارشىلىقىدا 20 كوي بېرەي، 30 كوي بېرەي دېگەندەك پۇلنىڭ قارشىلىقىدا ئاشتاق بىر ئالىدىغان بىر نىكاھ. بۇ نىكاھنىڭ ئۆزى نېمە؟ نىكاھ مۇتئە ياكى نىكاھ مۇۋەققەت دەيدىغان نىكاھچۇ بولىدۇ. نىكاھ مۇتئە دېگەن گەپ پەقەت ئۆزۈم نەپسىنى مەنپەئەت ئالىمەن ما ئايالدىن دەپ ئۇنىڭغا قارشى ۋاقىتنى ياكى پۇلنى دېيىشىپلا ئاندىن كېيىن قىلىدىغان گەپ. ئەمما نىكاھ مۇۋەققەت دېگەن گەپ ۋاقىتلىق. يا بىر ھەپتىلىك، يا بىر ئايلىق، يا 2 ئايلىق دەپ ئالىمەن دەپ. مۇنداق ئېنىق دېيىشىپ ئالىدىغان گەپ. بۇ نېمە ئۇ؟ ئىككىلىسى ھارام. نېمە ئىككىلىسى ھارام؟ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنى توسقان. ئۇنىڭدىن كېيىن مانا ھۇمۇر ئىنسىيە دېگەن ئېشەك، يەنى ئىنسانلار بېقىۋاتقان ئېشەكنىڭ گۆشلىرىنى يېيىشتىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ توسقان دەپ ئەلى رەزىياللاھۇ تائالا مۇشتاقچۇ نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. يەنە جابىر ئىبن ئابدۇللا رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى جابىر، توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم خەيبەر كۈنى، خەيبەرنى پەتھى قىلغان كۈنى، مانا ئېشەكنىڭ گۆشىنى يېيىشتىن، نېمە قىلدى؟ توستى. ۋە رۇخسەت بەردى، ئاتنىڭكى گۆشىگە يېيىشكە نېمە بەردى؟ رۇخسەتچۇ بەردى دېدى. مانا بۇ جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلغان ھەدىس. بۇ تۆت. بەشىنچىسى، بەرا ۋە ئىبنى ئەبى ئەۋفا رەزىياللاھۇ تائالا ئەنھۇمالاردىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى بۇ ئىككىيلەن، توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئېشەكنىڭكى گۆشىنى يېيىشتىنچۇ توستى. مۇتلەق. نەدە توستى؟ ئېنىق ئەمەس. بۇ نېمە؟ مۇتلەق. ئەمدى ئالتىنچى ھەدىس. ئىبن شىھابتىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن ئابا ئىدرىس خەۋەر بەردى، بۇ ئابا ئىدرىس شۇ ئىبن شىھابقا شۇنداق دەپكى جەزمەن ئابا سالىبە دېدى. ھارام قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئېشەكنىڭكى گۆشلىرىنى ھارام قىلدى دېدى. بۇ ئالتىنچى ھەدىس. مانا بۇ نېمىگە؟ مانا بۇ سالىھقا ياكى ئىبراھىمغا، مانا زۇبەيدى ۋە ئۇقەيل ئىبن شىھابتىنچۇ تابىئ قىلدى. ۋە دېدى مالىك، مەمەر، ماجۇشۇن، يۇنۇس، ئىبن ئىسھاق، زۆھرىدىن رىۋايەت قىلىپ، توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەر قانداق، مانا، ھەر قانداق ئوتتۇرا چۈشنىڭ ئىگىسى ئىدى، ھەر قانداق ئوتتۇرا چۈشتىنكى ئۇ يىرتقۇچ ھايۋان ئىدى. سىبا. ناب دېگەن ئوتتۇرا چىش. ئوتتۇرا نېمە؟ چىش. يەنى يىرتقۇچ ھايۋاننىڭكى ئوتتۇرا چىشىدا گۆش چىشلەپ يەيدىغان، گۆشنى چىشى بىلەن چىشلەپ يەيدىغان مۇشۇنداق ھايۋاننىڭكى گۆشىنى يېيىشتىن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغانتى؟ توسقانتى. دەپ مۇشۇنداقچۇ دېدى. ئەمدى يۇقىرىقى ھەدىسكە مۇناسىپ ئەمدى. ئەمدى يەتتىنچى ھەدىس، يەتتىنچى ھەدىس. ئەنەس ئىبنى مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا كەلدى، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قېشىغا بىر كەلگۈچى ئادەمچۇ كەلدى. كېلىپ دېدى ئۇ ئادەم. ئېشەك يېلىدى. ئېشەك ھازىر يېلىۋاتىدۇ، دەپتۇ. ئۇنىڭدىن كېيىن يەنە ئۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالام كېلىپ، يەنە بىر ئادەم، يەنە ئادەم كېلىپ، يەنە ئادەم دېدىكىن، ۋاي ئېشەك گۆشىنى يەپ، يېلىپ كەتتى ھازىر، دەپتۇ. ئاندىن كېيىن يەنە بىر ئادەم يەنە كەلدى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، ئۇ ئادەم دېدىكىن، ئېشەكنىڭكى گۆشىنىڭ ئۆزى تۈگىتىۋېتىلدى، دېدى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇيرۇدى، بىر نىدا قىلغۇچىنى نىدا قىلىدۇ ئۇ ئادەم، ئادەملەرنىڭ ئىچىدە، مانا، توۋلا، ئادەملەر ئۇقتى، دەپ مۇشۇنداق بۇيرۇدى. نېمە دەپ؟ جەزمەن ئاللا، ئاللانىڭ رەسۇلى سىلىنى ئېشەكنىڭكى گۆشلىرىنىڭكى يېيىشنىڭكى ئۆزىدىن بۇنىڭدىن توسىدۇ. چۈنكى بۇ ئېشەكنىڭ گۆشى پاسكىنىدۇر. دېگەن گەپنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشۇنى يەتكۈز، پۈتۈن ئىنسانلارغا دېدى، ھە ماقۇل دەپ بۇ ئادەمنىڭ ئۆزى ئىنسانلارغا ھەممىسىگە نېمە قىلدى؟ يەتكۈزدى. شۇنىڭ بىلەن مانا يۆتكىۋېتىلدى قازانلارنى، يەنى دۈمكە بىتىرىۋەتتى. قازاننى شۇنداق دېگەن گەپنىڭ ھاماناملا ئېشەك گۆشىنىڭكى ئۆزى نېمە ئىكەن، ھارام ئىكەن دەپ، گۆشنىڭ ئۆزى قاينىۋاتسىمۇ قازاننى ئاپىرىپ تۆكۈپلا، ئىنقەلەبە مەنىسىدە ئۇكبىيەت دېگەن. يۆتكەپ، يەنى مۇنداق بولغان بولسا، مۇنداق ئاپىرىپ يۆتكەپلا، مۇنى تۆكۈۋەتتى. ۋاھالۇكى، جەزمەن بولمىسا بۇ قازاننىڭ ئۆزى ھەر ئاي پورۇقۇشۇۋاتىدۇ گۆش بىلەن. ئېشەكنىڭ گۆشى بىلەن پورۇق، پورۇق، پورۇق قايناۋاتىدۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە قورسىقى بەك ئاچ بولمىسا، ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ مېنى نېمە قىلىپ پەيغەمبەر ھارام قىپتۇ دەپ دەرھال ئۇنى ھەممىنى تۆكۈۋاتقان دەپ مۇشتاقچۇ دەيدۇ. بۇ قانچىنچى ھەدىس بۇ؟ مانا يەتتىنچى ھەدىس. مانا بۇ ۋەقەنىڭ ئۆزى خەيبەرنى پەتھى قىلغان ۋاقتىدا بولغان. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام خەيبەرنى پەتھى قىلىمىز دەپ، مانا مەدىنەدىن چىققان ۋاقتىمىزدا 5-6 كۈندە بارىدىغان يەر. شۇ ۋاقىتتا يەيدىغان بىر نەرسە يوق. مانا ئۇلارنىڭكى ئۆزى ئۇ يەرگە كېلىپ بولغۇچىنىڭ قورسىقى ئاچ. ئاچ بولغاندا ئۇ يەرگە چۈشۈپ ھەرىكەت بىر تەرتىپ قىلىپ بولغۇچىنىڭ ئېشەكنىڭ گۆشى قانداق ئېشەكنى تېپىپ ئاپىرىپلا بۇ ئادەمنى يا ئولجا ئالغان. شۇ يەردە ئولجىنى تەقسىم قىلىشنىڭ نېمىسى ئالدىدا بۇ ئېشەكنىڭ ئۆزى ئۆلتۈرۈپ گۆشىنى يەپلا ئاشتاقچۇ قىلىمىز دەپلا قىلغان. قىلغاندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام دەرھال شۇنداق قورسىقى ئاچ بولسۇن، بۇنى ئۆزىنى ئۇنى توسۇپ، بۇنى يېسەڭچۇ بولمايدۇ دەپ ھارام دەپچۇ بەكەتكەن. بۇ شۇ سەۋەبى شۇ. ئەمدى سەككىزىنچى ھەدىس. دېدى ئەمىر، دېدىم مەن جابىر ئىبن زەيد دېگەن ئادەمگە، ساھابە. دەيدۇ بۇلار، يەنى ئۆزىنىڭكى ئەتراپىدىكى ئادەم دەيدۇ. جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام توسقانكەن، مانا ئېشەكنىڭكى گۆشىنى يېيىشتىن توسۇپتىكەن. دەپ مۇشۇنداق دەيدىغۇ. دېدىم. دېسەم، ئۇ ئادەم دېدىكى، جەزمەن بولغان ئىدى دەيتتى مۇشۇ گەپنى ھەكەم، نېمە، ھەكەم ئەمىر غىپارى. بىزنىڭ قېشىمىزدا بەسرىدە مۇشۇ گەپنىچۇ دەيتتى. ئەمدى بۇ ئادەمنىڭ دەۋرى بەسرىدە ياشاپ، شۇ ئادەمنىڭ ئۆزى ئەڭ ئاخىرىدا بۇ ھېلىقى جابىر ئىبن زەيد دېگەن ئادەمنىڭكى شۇ ئەڭ ئاخىرقى ۋاقتى ياشىغان ۋاقتى ئىكەن. سەل چەت تەرەپتىن بىر يەردە. قالغان يىل جىق گەپنىڭ ئۆزى يەتمىگەن گەپ. شۇ ۋاقىت ئۆزىدە بۇ ئادەمنى بىز مۇشۇ گەپنى دەيتتى بەسرىدە دەيدۇ. ۋاي ئېشەك گۆشى ھارام، يېسەڭ بولمايدۇ دەيدۇ. لېكىن كەلدى شۇ دېڭىز. مەن ئىبن ئابباس دېگەن دېڭىزدەك ئالىم ئەمدى. دېڭىز دېگىنى شۇ. ئىبن ئابباس كاتتا ئالىم، ھىبرۇل ئۇممە دەيدۇ. مەن مۇشۇ ئادەم كەلدى. كەلگەن ۋاقتىدا ئۇ ئادەم بۇ گەپنى ئاڭلىدى، ئاڭلاپ دېدى ئۇ ئادەم. ئىبن ئابباس. نېمە دېدى؟ قل لا أجد فيما أوحي إلي محرما. مانا ئاللا تائالا، مەن دېسە مۇھەددىسەم، تاپالمايمەن، ماڭا ۋەھىي قىلىنغان نەرسىنىڭ ئىچىدە بىر ھارام قىلغان نەرسە بار، ماڭا ھارام قىلغان نەرسە باشقىنى ھېچ تاپالمايمەن. ئاندا ئۇنىڭ مۇشۇ زىكىر قىلغان باشقا نەرسە كۆرسە، نېمە سىزگە ھەممىسى ھالال دېگەن ئايەتنى ئىبن ئابباس ئوقۇپتۇ. ئوقۇغاندىكىن بۇنىڭ ئىچىدە ئېشەكنىڭ گۆشى يوق. ئېشەكنىڭ گېپى يوق. ئۇنداق بولغاندىكىن يېسەڭلار بولىدۇ. دەپ مۇشتاقچۇ دەپتۇ. سەككىزىنچى ھەدىستە. لېكىن ئېشەكنىڭ گۆشىنىڭ ئۆزى ئانا ھارام قىلىندى دېگەن ئىبن ئابباسنىڭ ئۆزى قارىغان چاغنىڭ ئۆزىدە خەيبەردە ياكى باشقا ئۆزى كىچىك بولغاندىكىن ئۇ گەپنى ئاڭلىمىغان چېغى، ئۇ چاغدا ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ ياش، تېخى كىچىك، 10 نەچچە ياش ۋاقىت. بەلكىم ئۇنىڭدىن كېيىن ئۇ ئەھۋالنىڭ ئۆزى خەيبەرگە بارمىغان. مانا، ئەنەس ۋە ئۇنىڭدىن باشقا ئابدۇللا ئىبن ئۆمەر دېگەنلەردەك بۇنداق كىشىلەر بارغان. بارغاندىن كېيىن شۇ ۋاقىتتا پەيغەمبەر ئۇ يەردە ھارام قىلغان. ھارام قىلغاندىن كېيىن ئۇ گەپنىڭ ئۆزى كېيىن يەنە يەتمىگەن چېغى، ئەڭ ئاخىرقى ھاياتنىڭ ئۆزى بەسرىگە بېرىپ، ئاندىن كېيىن بۇ گەپنى ئاڭلاپ، مانا بۇ ئىبن ئۆمەر، ئىبن ئابباسنىڭ ئۆزىگە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئا گەپ يەتمىگەندىن كېيىن ئۇنداق قۇرئانغا قارىساق، قۇرئاننىڭ ئىچىدە ئېشەكنىڭكى گۆشى ھارام دېگەن نەرسە يوق، ئۇنداق ئۇنى ھالال دېگەن گەپ بولىدۇ. بۇ ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمانىڭكى شەخسىي نېمىسى، كۆز قارىشى. ھەم ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بۇ ئېشەكنىڭكى گۆشىنى يېيىشنىڭكى ئۆزىنى ھارام قىلغانلىقى يەتمىگەن. يەتمەي، كېيىن باشقا رىۋايەتتە ئىبن ئابباس بۇ گەپتىن يانغان، قالغان گەپنى ئاڭلاپ، بۇ ھارام دېگەندىكىن يانغان دېگەن رىۋايىتىمۇ بار. لېكىن ئۆلىمالارنىڭ كۆپىنچىسى ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا مانا مۇشۇ بىر قانچە ساھابىنىڭ ئۆزى، يەتتە دانە ساھابە بار ئەمدى. ۋە بەش-ئالتە دانە بۇخارىيدا، ئۇندىن باشقا سەھىھ مۇسلىم، تىرمىزى دېگەندەك قالغان مۇھەددىس ئالىملارنىڭ كىتابلىرىدا يەنە بىر قانچە ساھابە بار. ئۇنداق بولغاندىكىن ئېشەك گۆشىنىڭكى ھارام ئىكەنلىكى بەكىتىلىشىدىن مەشھۇر، ئەگەر مۇتەۋاتىر دېمىسەمۇ، بۇ نېمە؟ مەشھۇر دەرىجىگە بېرىقلىق نېمە؟ بۇ بىر ھۆكۈم. ئۇنداق بولغاندىكىن ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ كېيىن بۇ گەپنى ئاڭلاپ، مانا يانغان ياكى بولمايدۇ، ئىبن ئابباسقا بۇ ھارام ئىكەنلىكى يەتمىگەن. يەتمىگەندىن كېيىن، يەتمەي تۇرۇپ بۇنداق گەپ قىلىپ قالغاندىن كېيىن ئۇ مەزۇر. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئادەمنىڭكى ئۇ گېپىنى ھېسابقا ئالغىلى بولمايدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام گېپىنى ھېسابقا ئالىمىزكەن، ھېسابقا ئالىمىزكەن، بۇ نېمە ئۇ؟ بۇ ھارام. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنداق گۆشنى، ئېشەكنىڭ گۆشىنى قەتئىي يېيىشكىچۇ بولمايدۇ دەيمىز دەپ نېمە قىلىمىز، ئۇنى قارايمىز ئەمدى. مانا بۇ ئېشەكنىڭكى گۆشىنىڭكى ھارام ئىكەنلىكىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن مانا مۇشۇنداق نېمىلەر بار، رىۋايەتلەر چوپ بار. ھەرگىز يېيىشكىچۇ بولمايدۇ. ئەمما ئېشەكنىڭ دېگەندەك يەنە بىر خىل شەكىل بار. ھۇمۇر ۋەھشىي دەۋاتقان، يەنى زىراپە دەيدۇ. زىراپە دېگەن ئافرىقىنىڭكى نېمىلىرىدە، يەنى ئاق، مىسال، قارا، ناھايىتى چىرايلىق نېمە قىلىدىغان. بۇ ھايۋاننىڭ ئۆزى، بۇنىڭكى گۆشى نېمە ئۇ؟ ئۇ ھالال. ئەمما ھۇمۇر ئەھلى دەۋاتقان، ئىنسى دەۋاتقان، بىز بېقىۋاتقان ئېشەكنىڭكى گۆشى تۈپتىن نېمە ئۇ؟ ھارام. تۈپتىن نېمە ھارام؟ ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەمدى بۇ ھارام قىلىشنىڭكى سەۋەبىدە رىۋايەتتىمۇ ئوخشىمايدۇ. يەنى بۇ ئېشەكنىڭ، ئۆلىمانىڭ كۆز قارىشىچە، بۇ ئېشەكنىڭ گۆشىنى ھارام قىلىشى بىرسى، ئېشەكنىڭكى پاسكىنا يەيدۇ، نەرسە يەيدۇ دېگەنلىك ئېتىبارى بىلەن سېسىق ئۇرايدۇ. ئىككىنچىدىن، چۈنكى نېمىشقا؟ چۈنكى ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامنى قۇرئانى كەرىم تەرىپ قىلىپ، «ۋە يۇھەررىمۇ ئەلەيھىمۇل خەبائىس.» مەن سىلىگە شۇنداق بىر پەيغەمبەر ئەۋەتتۇقكى، ئۇ پەيغەمبەر ئۆزۈڭلارنىڭ ئىچىدىن، مەن ئاللانىڭ كىتابىنى تىلاۋەت قىلىدۇ، شۇنداق سىلىگە ھالالنى ھالال، پاكىزلارنى ھالال قىلىدۇ، پاسكىنا نەرسىنى ھارام قىلىدۇ دېدى. ئۇنداق بولغاندىكىن بۇ ھوقۇقنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئاللا تائالا مۇشۇنى بەرگەن. ئۇنداق بولغاندىكىن ئېشەكنىڭكى بۇ پاسكىنا ئىكەنلىكى ھەم مۇشۇنچە تۇرىدىغان گەپ. شۇ ھارام قىلدى. يەنە بىرسىگە، ئېشەكنىڭكى گۆشىنى ھارام قىلىشنىڭ ئۆزى بۇلار خەيبەرنىڭ ئۆزىگە ئېشەكنى مىنىپ بارغان، ئېشەكنى مىنىپ بارغاندىن كېيىن ئۇ يەردە يەيدىغان بىر نەرسە گۆشنى يېگۈزۈپ، ئۇ يەردە تۈگەپ كەتمىسۇن دېگەن مۇ سەۋەبتىن شۇ بولغان. دېگەندەك مۇشۇنداق نېمە بار؟ سەۋەبلەر چوپ بار. شۇنداق بولغاندىكىن، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇنىڭكى ئېشەكنىڭ گۆشىنىڭ ھارام ئىكەنلىكى مۇشۇنداق ئومۇملىشىپ كەتكەن دەپ ئاشۇنداق نېمە قىلدۇق، بۇنىڭغا قاراقلىق. مانا مۇشۇنىڭغا ئاساسەن بىز، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قۇرئاندا يوق ئىكەنغۇ دەپ نېمە قىلىشنىڭ ئۆزى بۇ نېمە ئۇ؟ تۈپتىن خاتا. چۈنكى قۇرئانى كەرىمدە ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامنى مەن نېمە دېدى؟ مەن يۇھەررىمۇ ئەلەيھىمۇل خەبائىس دەپ مۇنداق تەرىپ قىلدى. ۋە شۇنىڭدەك قۇرئانى كەرىمدە بىر قانچە يەردە مانا نېمە دېگەن؟ ئەتىئۇللاھ ۋە ئەتىئۇر رەسۇل. بۇ 20 نەچچە، 30 نەچچە يەردە بۇ ئايەت شۇ بار. مەن ئەتائەر رەسۇل پەقەت ئەتائەللاھ دېگەن گەپ. ۋە ئۇنىڭدىن باشقا، ۋە ما ئاتاكۇمۇر رەسۇلۇ فەخۇزۇھۇ ۋە ما نەھاكۇم ئەنھۇ فەنتەھۇ دېگەن شۇ ئايەت بار. ئۇنىڭدىن باشقا، لىنۇبەييىنە ما نۇززىلە ئىلەيھىم دېگەن مۇشۇ ھوقۇقنى شۇ بېرىكلىك. بىز ئىنسانلارغا مەن چۈشۈرۈلگەن نەرسىنى سەن بايان قىلىپ بەرسەن. نېمىدە؟ سۆزۈڭدە، قىلىقىڭدا دېگەندىن كېيىن مۇشۇنداق بىر قانچە نېمە ئايەت بار. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ ئايەتكە ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا ئېشەكنىڭ گۆشىنى ھارام قىلغاندىن كېيىن قۇرئانى كەرىممۇ ھارامچۇ قانچۇ بولىدۇ. بۇ نېمە؟ مۇتەبەر. نېمە بۇ مۇتەبەر؟ بۇ گەپنىڭ ئۆزى شۇ دەۋرىمىزدىن تارتىپ، شۇ دەۋردىن تارتىپ، ساھابىنىڭ شۇ دەۋرىدىن تارتىپ، بۇ كۈنىمىزگىچىلىك بۇ گەپ يوق. ئېشەكنىڭ گۆشى ھالال دېگەن گەپ چىقمىغان. ئەمدى چىقىپ قالسا ئۇلار بۇنىڭ پۇچقاقتا بار. ئۇ ئەمە ئۇ بىر مەزگىل ئۇنداق چىقىپ قالسىمۇ يوقاپ كەتكەن گەپتە. ئۇ ئۇنىڭدىن كېيىن ئېشەكنىڭ گۆشىنى بىرسى ھالال دەپتۇ دەپ، بىرسى ھالال دەپتۇ دەپ ساھابىنىڭ دەۋرىدىن كېيىن ياكى تابىئىنىڭ دەۋرىدىن كېيىن بىرەر بىر ئادەمنىڭ چىققىنى يوق. چىققىنىچۇ يوق. ھەممە شۇ ۋاقىتتا چىقىپ بولغان، چىقىپ بولغاندىن كېيىن ئۇ چاغ ئاللىماقاچان ئايرىلىپ بولغان گەپ. ئەمدى كۈنىمىزگە كەلگەن ۋاقتىمىزدا بەزى ئىنكارچىلار، ھېدىس ئىنكارچىلارنىڭ ئۆزى بۇ گەپنىڭ ئۆزىنى كۆتۈرۈپ چىقىۋاتىدۇ. بۇ چىقىۋاتقاندىن كېيىن بۇنىڭكى ھېچقانداق ۋاقتىمىزدا ياكى مىللەتكە، ۋەتەنگە خىزمەت قىلىش ھېچقانداق نىيىتى يوق. ئەگەر نىيىتى بولغان بولسا، ئۇنىڭكى دىنىي ئېتىقادى، كۆز قارىشىغا ھۇجۇم قىلامدا، بىزنىڭكى ئەمدى شۇنىڭدىن باشقا ھېچنېمىمىز قالمىدى. ۋەتىنىمىز قالمىدى، بىزنىڭ خەلقىمىز قالمىدى، ئۆيىمىز قالمىدى، پۇلىمىز قالمىدى. پەقەت ئەمدى شۇنىڭغا ھۇجۇم قىلىپ، ئۇنى ئۆزگەرتىۋاتىمەن دەپ ئاشتاق زىيانكەشلىك قىلىۋاتقان مەسىلىدىن ئىبارەت بولغان مۇشۇ نەرسىدىن باشقىچە ئەمەس. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.